بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. وعن معاذ رضي الله تعالى عنه قال: كنت ردف النبي صلى الله عليه وسلم على حمار ليس بيني وبينه إلا مؤخرة الرحل. فقال: يا معاذ، هل تدري ما حق الله على عباده وما حق العباد على الله؟ قلت: الله ورسوله أعلم. قال: فإن حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا، وحق العباد على الله ألا يعذب من لا يشرك به شيئا. فقلت: يا رسول الله، أفلا أبشر به الناس؟ قال: لا تبشرهم فيتكلوا. متفق عليه. ۋە مۇئاز ئىبنى جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ زات: بېرىتتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارقىسىغا مىنگۈچى ئىدىم مەن ئېشەكنىڭكى ئۈستىدە. يوق ئىدى مەن بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارىسى ئوتتۇرىسىدا پەقەت رەھل، يەنى مۆلىنىڭكى ئارقىسىدىكى تايىنىپ تۇرىدىغان بىر ياغاچ بار ئىدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: يا مۇئاز، ھەي مۇئاز، سەن ئاللانىڭكى ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭكى ئۈستىدىكى ھەققىنى بىلەمسەن؟ دېدى. يەنى، ئايا بىلەمسەن، نېمىدۇر ئاللانىڭكى ھەققى ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭكى ئۈستىدىكى، بىلەمسەن؟ دېدى. ۋە بەندىلەرنىڭكى ئاللانىڭكى ئۈستىدىكى ھەققى، بۇ نېمە؟ بۇنى بىلەمسەن؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن: ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچىدۇر، بىلىدۇ بۇنى، دېدىم. دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: جەزمەن، ئاللانىڭكى بەندىلەر ئۈستىدىكى بولغان ھەققى شۇكى، ئىبادەت قىلغاي بۇ بەندىلەر ئاللا تائالاغا ۋە يەنە ۋە ئۇ بەندىلەر ئاللاغا ھېچقانداق بىر شەيئىدە شېرىكچۇ كەلتۈرمىگەي، دېدى. ۋە بەندىلەرنىڭكى ئاللانىڭكى ئۈستىدىكى ھەققى شۇكى، ئازابلىمىغاي، مانا ئۇ ئاللا ئانداق بىر كىشىنىڭكى شېرىك كەلتۈرمىدى، ئۇ شۇ ئاللاغا ھېچقانداق بىر شەيئىدە. يەنى ھېچقانداق بىر شەيئىدە ئاللاغا شېرىك كەلتۈرمىگەن كىشىنى نېمە قىلماسلىق، يەنى ئازابلىماسلىق، مانا بەندىلەرنىڭكى ئاللانىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ ھەققى، دېدى. دېگەندىن كېيىن مەن دېدىم: يا رەسۇلاللا، ئانداق بولسا بەك ياخشى گەپكەن. ئانداق بولغاندىن كېيىن پەس، يەنى ئانداق بولغاندىن كېيىن مەن بۇ خەۋەرنى، بۇ ئىشنىڭكى ئۆزىنى، بۇ گەپنى ئىنسانلارغا خەۋىرىنى شۇ بەرمەيمەنمۇ؟ خوش بېشارەت قىلىپ، مۇشۇنداق دېمەيمەنمۇ؟ دېدى. ئەمدى ئىككىسى يالغۇز يەردە بولغاندىن كېيىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: خوش بېشارەت بەرمىگىن ئۇلارغا. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلىپ قالىدۇ؟ خوش بېشارەت بېرىپ قالساڭ، تەۋەككۈل قىلىپ يۆلىنىۋالىدۇ بۇلار. ئاشۇ گەپكىلا يۆلىنىۋېلىپ، ئۇ چاغدا ئەمەل قىلغىلىچۇ ئۇنىمايدۇ، دېدى. مانا بۇ ھەدىس نېمىدۇر؟ مۇتتەپەقۇن ئەلەيدۇر. يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم مانا رىۋايەت قىلغان نېمىدۇر بۇ؟ ھەدىستۇر، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مانا مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى نېمە قىلىۋاتىمىز؟ ئوقۇۋاتىمىز. مانا ئوقۇپ، بىر قانچە دەرس بولدى. ھازىر ئەمدى شۇ ھەدىسنىڭكى ھازىر، 19، 20- ئەتراپىدىكى بىرىنچى بابنىڭكى، مۇشۇ ھەدىسكە نېمە قىلدۇق؟ كەلدۇق. مانا بۇ ھەدىسنىڭكى نېمىسىدە مۇئاز رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان. بۇ كىتاب ئىمانغا ئالاقىدار بولغان نېمىتى ئۇ كىتابتى. يەنى ئىمان دېگەن نېمە؟ يەنى ئىماننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى ھەدىسلىرىدا ۋە سۈننەتلىرىدە قانداق چۈشەندۈرىدۇ ۋە نېمىنى ئىمان دەيدۇ؟ مانا مۇشۇ توغرىدىكى بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان، مانا مۇشۇ توغرىدىكى بولغان نېمىلەرتى؟ ھەدىستى. شۇ بىرىنچى باب، شۇ توغرىدا ئېيتتى. مانا بىرىنچى باب ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىمنىڭكى سەھىھ بولغان، ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىمنىڭكى مانا ھەدىسىنى نېمە قىلىمەن دېگەنتى بۇ ئىمام بەغۋى، مەن جۇغلايمەن دېگەنتى. شۇ بابنىڭ ئۈستىدە شۇ كېتىپ بارىمىز ئەمدى. كېتىپ بارغاندىن كېيىن بۇنىڭكى ئەڭ ئاخىرقى، يەنى 19، 20- ئەتراپىدىكى مانا بۇ ھەدىسلارغا نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئۇ كەلگەن ھەدىسنىڭكى نېمىسى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان ھەدىس. مانا مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيمىز. مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزى يەمەنلىك، نېمە، ئۆزى نېمىلىك ئۇ؟ مەدىنەملىك. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا شۇ ئەلچى بولۇپ، يەنى كۆمەك بولۇپ، مۇشۇ مەدىنەمدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھىجرەت قىلىشتىن بۇرۇن، ھىجرەتتىن بۇرۇن شۇ مەككىگە ھېلىقى ئۆمەك بولۇپ كەلگەن 70 نەچچە ئادەمنىڭكى قاتارىدا ئىدى. مانا بۇ زاتنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا يەمەنگە ۋالىي ۋە مۇئەللىم قىلىپ ئەۋەتكەن. يەنى قازى قىلىپ. يەنى ئاشۇ ئىشلارنىڭكى ھەممىنى سەن نېمە قىلغىن، قازى بولۇپ شۇ نېمە قىلغىن، سوت قىلىپ، مانا ئايرىپ مۇشۇنداقچۇ قىلغىن. ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان مۇشۇ دىننى ئاشۇ كىشىلەرگە نېمە قىلغىن، ئۆگەتكىن دەپ مۇشۇنداقچۇ ئەۋەتكەن. ئەۋەتكەندىن كېيىن مۇئاز رەزىياللاھۇ تائالا ئۇ يەردە بىر مەزگىل تۇردى. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ھەججەتۇل ۋىداغا 10-يىلى مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭدىن كېيىن ئەۋەتتى، ئۇنىڭدىن كېيىن ئىككىيلەن كەلدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ يەردە تۇرۇپ، تارىخىي ھىجرىينىڭكى 30 نەچچىنچى يىل ئەتراپىدا ۋاپات بولدى. مانا بۇ ئادەم دەيدۇ، مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى ئېشەك مىنىپتىكەن. شۇ ئېشەكنىڭكى ئۈستىدە مەنمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارقىسىدا ئىككىمىز بىر ئېشەكنىڭ ئۈستىدىچۇ ئىدۇق دەيدۇ. ئەمدى بۇ يەردە رىدفەن دېگەن، رەدىفە يەردىفۇ دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئەگەشتى دېگەن گەپنىڭكى مەنىسى بۇ ئىككىنچى قېتىمدا كەلدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن رادىف ۋە مۇرتەدىف دەيدۇ، يەنى ئارقىدا بولغان كىشىنىڭكى ئۆزىنى مانا بۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە رەدىفە لەكۇم دېگەن ئاشۇ نېمە بار، ئايەت بار. يەنە دەيدۇ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارىلىقىدا پەقەت مانا رىھلىدىن ئىبارەت بولغان. يەنى رىھلە دېگەن نېمە ئۇ؟ ئەسلى مۆلە. ئېشەكنىڭكى ئۈستىدىكى ھېلىقى توقۇيدىغان نەرسە، بىز نېمە دەيمىز ئۇنى؟ مۆلە دەيمىز. شۇ مۆلىنىڭكى ئاشۇ ھېلىقى نېمىسى بارتى، مۇخىرى بارتى. يەنى مۆلىنىڭكى ئاشۇ ئاخىرىدا ئىنسانلار شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئۇ مۆلىدە ھېلىقى مىنگەن ئادەم مۇنداق يۆلىنىپ تۇرسۇن دەيدىغاندەك بىر ياغاچ قىلىپ قويدىكى ئۇزۇن. شۇ ياغاچنىڭكى ئۆزى مۇخىرە، يەنى ئاخىرقى نەرسە، يۆلىنىپ تۇرىدىغان نەرسە دېگەن گەپ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۆلىدە تۇردى، يۆلىنىپ، ئۇنىڭكى كەينىدە مەن نېمە قىلىپ تۇردۇم، ئۇ يەرگىچە مىندىم دېگەن گەپ. يەنى بۇ گەپنى دېيىشى نېمىشقا دەيدۇ؟ چۈنكى بۇ گەپنى دېيىشىدە بۇ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مەن دېمەكچى بولغان ما ۋەقەنىڭكى ئۆزى جەزمەن بولغان، شۇ چاغنىڭكى ئۆزىدە ما گەپنى دېگەن ۋاقتىمىزدا ما ئەھۋاللار بولغان، بۇ ھەرگىز ئېسىمدىن چىقىپ قالمىدى. بۇ نېمە، ئۇ ھەق، يا ئۇنتۇلۇپ قالدى، ياكى ئۇنداق بولدى دەيدىغان ئىشچۇ يوق دېگەن، مانا مۇشۇنى تەكىتلەش ئۈچۈن، مانا مۇشۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بولغان ئەھۋاللارنىچۇ دېۋاتىدۇ. بۇنىڭ پايدىسى مۇشۇ بولمىسا. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېشەككە مىنىپتىكەن دەپ، سۈننەتكەن دەپ ئۇنى دېمە ئەمەس. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئېشەكنى مىنگەن بولسا، شۇ چاغدىكى ئەھۋال شۇتى. ئەمدى شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەت ئېشەككە مىنىپتىكەن، ھازىرمۇ ئېشەك مىنسەك بولىدۇ دەپ بىر سۈننەت دەپ بىر ئادەم دېگىنى يوق. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئېشەككە ئىككىيلەن مىنىپتىكەن. ھە، ئۇنداق بولغاندىكىن بىز مۇشۇنداق قىلىشىمىز كېرەككەن دېگەن گەپمۇ يوق. يەنى بۇ يەردە دىننىڭكى ئۆزى بىلەن بىدئەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئېنىق ئايرىۋېلىش كېرەك. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي مۇئاز، ئەمدى بۇ يەردە تەركىبنى ئېيتساقمۇ؟ ئەمدى بۇ يەردە تەركىبنى ھازىر ئەمدى باشتىكى ھەدىسلەردە بىرەر قۇر دەپ ئۆتكەندىن كېيىن ھازىر يەنە قايتىدىن قويۇشنىڭكى نېمىسى يوق. ئەمدى بۇ يەردە كۇنتۇ دېگەن ھەممىمىزگە مەلۇم. ئەپئال ناقىسە پېئىل ئىسىم پائىل، يەنى ئەپئال ناقىسە ئىسمى ئەنە تۇ. رىدفەن نەبىيە ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن مۇزاپ مۇزاپ ئۇنىڭكى خەبىرى بولىدۇ. ئەلا ھىمارىن. بۇ جارى مەجرۇر مۇتەئەللىققە مەھزۇپ. يەنى مۇتەئەللىق مەھزۇپ نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، بولدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارقىسىغا مىنگۈچى بولدۇم، ئېشەكنىڭكى ئۈستىدە بولدۇم دېگەن گەپ، يەنى بىزنىڭكى ھالىتىمىز ئېشەكنىڭ ئۈستىدە بولغان دېگەن گەپ، بۇ يەردە ئۇنىڭكى مۇتەئەللىق بولغان ئاشۇ يەردىكى نېمە ئۇ، يەنى كائىنەن دېگەن ئاشۇ يەردىكى مەھزۇپ. بۇ شۇنىڭغا مۇتەئەللىق مەھزۇپ دەيمىز. شۇڭا بۇنى يا رەدىپە يا كۇنتىغا نېمە قىلغىلى بولمايدۇ، ئەتىپ قىلغىلى بولمايدۇ. نېمە؟ مۇتەئەللىق قىلغىلى بولمايدۇ. مانا لەيسە بەينى ۋە بەينەھۇ ئىللا مۇئەخخىرەتۇر رىھلى دېگەن، بۇ نېمە ئۇ؟ جۈملە ھالىيە دەيدۇ. ھالىتىكى يوقتى. يەنى ئېشەك مىنگەن ھالىتىمىزدە، يەنى مۇنداقمۇ ھالەت بارتىكى، مانا مۇشۇ مۆلىنىڭ شەكلى مۇشۇنداقتى دېمەكچى ئەمدى. ئاندىن كېيىن فەقالە، پا تەقىب، قالە پېئىل، زىمىر پائىل پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يانىدۇ. يەنى ئۇنىڭكى ئاخىرىدىكى ھەممىسى مەقۇل. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى، يەنى دېيىلگەن سۆزى. يا مۇئازۇ دېگەن، يا ھەرپ نىدا ئۇنى دېمىسە، ئۇ مەلۇم ھەممىمىزگە، مۇئازۇ مۇنادا دەيمىز. ھەل تەدرى، ئەمدى ھەل دېگەن نېمە؟ ئۇ ئىستىپھامنىڭ ھەرپى. شۇ ئىستىپھامنىڭكى ھەرپى، بۇ ھەر ئىككىلى ھەم تەستىق، ھەم تەسەۋۋۇر، ھەر ئىككىلىسى بولىدۇ. بۇ يەردە ھەم پېئىل ئىسىمغا كىرمەكچى. ئانداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ئايا بىلەمسەن، ھەي نېمە، بۇ ھېلىقى مۇئاز، ئەمدى دەرا يەدرى. بۇ دەرا يەدرى بىلەن ئەلىمە يەئلەمۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. ئەلىمە يەئلەمۇ دېگەن بۇ قانداقلىقى بولسا توغرا بىر شەكىلدە بىلگەن، مانا ھەقىقىي بىر شەكىلدە ئۇسۇل بىلەن بىلگەن نېمىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەلىمە دەيدۇ، بۇ ناھايىتى جىق. ئەمدى دەرا يەدرى دەپ كەلگەن بولسا دىرايەتەن دەيدۇ. بۇ بىر كەسپىي ياكى بىر كىچىككىنە بىر ھىيلە، مۇنداق بىر شەكىلدىكى، يەنى ئاندا مۇندا مۇنداق بىر شەكىلدە بىلىپ قالغانلىقىنىڭكى ئۆزىنى، شۇڭا بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ دەرا يەدرى دىرايەت دەيدۇ. شۇڭا بۇ ئاللا تائالاغا بۇ دارى دېگەن، يەنى ئاللا بىلگۈچى دېگەن گەپنى ما دارىنى ئىشلىتىلمەيدۇ. ئالىمنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئىشلىتىمىز. ئەمدى بۇ يەردە ما ھەققۇللاھى، ما دېگەن ئىستىپھام، ھەققۇللاھى دېگەن مۇزاپ، مۇزاپ ئىلەيھى نېمە؟ مۇبتەدا، ئەلا ئىبادىھى جارى مەجرۇر، نېمە؟ ئۇ مۇتەئەللىق مەھزۇپ خەبەر. ئەمدى بۇ يەردە ھەق دېگەن نېمە؟ ھەق دېگەن گەپنىڭ ئۆزى ھەققە يەھىققۇ، ھەققەن دەيدۇ، راست دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى راست بولدى، ھەقىقىي بولدى دېگەن گەپ. بۇ يەردە ھەققى دېگەن گەپ مۇشۇ كىشىنىڭكى مۈلكى دېگەن گەپ. يەنى شۇ كىشىنىڭكى تەۋەسىگە ئۆتكەن بىر نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيمىز؟ ھەق دەيمىز. ئەمما بىزنىڭكى يەنى كىتابلاردا ھەق دەپ كەلسە، ئۇ ھەقىقىي، راست ھەم ۋاجىپ، پەرزنىڭكى نېمىسىدە كېلىدۇ؟ ئورنىدا كېلىدۇ. يەنى ئەمەلىيەتكە ئۇيغۇن. بۇ يەردە بۇ ھېلىقى سادىق ھەم ھەق، ھەقىقەت دەيدىغان ئىككى خىل كۆز قاراش بار. بىر خەۋەرنىڭكى راست ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن بىز قانداق قىلىمىز؟ شۇ ئادەمنىڭكى ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزىدىكى نىسبەتنى بىز ئەمەلىيەتكە نېمە قىلىمىز؟ شۇنى سېلىشتۇرىمىز. ئەمەلىيەتتە ئۇيغۇن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سېلىشتۇرۇپ، ئەمەلىيەتتە ئۇنى ئەمەلىيەتكە سېلىشتۇرۇش ئارقىلىق ئاغزىدىن چىققان گەپنى بىر ئادەم كۆتۈرۈپ كەلگەن بولسا، ئاشۇنىڭغا ئۇيغۇن بولسا نېمە بولىدۇ؟ راستچىل، يەنى سادىق بولىدۇ. ئەمدى ھەقىقەتچۇ؟ ھەقىقەت دېگەن بۇ ئىككىلا خەۋەرنىڭكى ئۆزىنى ھەم ئەمەلىيەت، ھەم ئاغزىدىن چىققان گەپنىڭكى ئۆزىنى زادى ئۇ ئادەمنىڭكى پۈتۈن، يەنى ئەمەلىيەتكە ھەم جەمئىيەت ھەممىگە تەرەپ، مانا ئىككىلا تەرەپنى ئاشۇ بىر-بىرسىگە قارىتىشىپ، مۇشۇنداق قىلىمىز، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ھەقىقەت بولىدۇ. ھەم ھەقىقەت ئاغزىدىن چىققان نېمە بولغان بولىدۇ؟ نىسبەتتىكى ئىچىدىكى كالامنىڭ ئىچىدىكى نىسبەت، بۇ ھەقىقەت بولىدۇ، بۇ ھەق. ئەمدى بۇ يەردە ئەمدى ئاللانىڭكى بەندىلەرنىڭكى ئۈستىدىكى ھەققى. بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللا بىلەن بەندىنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى چۈشەندۈرۈۋاتىدۇ. ئەسلىدە بولمىسا، بىر-بىرسىنىڭكى ئۈستىدىكى نېمىسى يوق. ئەسلىدە، بەندىلەرنىڭكى بولۇپمۇ ئاللانىڭ ئۈستىدە ھەققى يوق. نېمە يوق؟ ئۇ يەردە ھەققى يوق بولىدۇ. بۇ چۈنكى بۇ ئاللا ئۇ ئىنساننى يارىتىپ قويغان. ياراتقاندىن كېيىن پۈتۈن نېمەتنىڭكى ھەممىنى بەرگەن. ئۇنىڭدىن كېيىن نېمە دېسە مەيلى شۇنى شۇ قىلىپ بەرگەن. مانا مۇشۇنداق ئەركىن، مۇشۇنداق ھۆر بىر يەردە ياشىغان ئىختىيارى بويىچە پۈتۈن ئىمكانىيەتلەرنىڭ ھەممە نەرسىگە نېمە لازىم ھەممىنى قىلىپ بەرگەن. ئۇنىڭدىن كېيىن يەنە بۇ ئىنسانلارنىڭكى يەنە ئاللانىڭ ئۈستىدە ھەققىگە ئۆتۈپ قالغان. بۇنداقچۇ بولمايدۇ. ئەسلى بۇنداق بولمايدۇ ئەسلى. ھە، بۇ يەردە ئۇنداق دېيىشى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى، مانا نېمە دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇرادىپ. يەنى بۇ گەپنى، يۇقىرىقى، توغرا، ئاللانىڭكى زادى بەندىلەرنىڭ ئۈستىدە ھەققى بولىدۇ. چۈنكى ئاللا تائالا يوق يەردىن بار قىلىپ، ئەنە، ئاشۇنداق ئاپىسىنىڭ قورسىقىدا، قانچە بولدى، 9 ئاي تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن، سۇ. يەنى ئادەم قارىسا ھۆل بولغۇدەك، ئاشۇنداق سۇدىن بەررا بولغان نەرسە، يەنى ھۆل بولدى، ھەممىسى پاسكىنا دەپ قارىمايدىغان نەرسىدىن پەيدا بولغان بىر مەخلۇق. ئۇنىڭدىن كېيىن ئۇ 9 ئاي تۇردى، ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇ چاغنىڭكى ئۆزىدە قانداق قىلىۋالسا بولاتتى. ئۇنىڭدىن كېيىن تۇغۇلدى، ساق-سالامەت چوڭ بولدى، چوڭ بولغاندا مۇشۇنداق پۈتۈن نېمەتنى بەرگەندىن كېيىن، بۇنى كىم بەردى؟ ئاللا تائالا بەردى. شۇڭا شۈكرى ئېيتىش نېمە ئۇ؟ ۋاجىپ. مانا ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن مۇشۇنداق بىر نېمەتنى بەرگەن ئادەمگە، كىشىگە بۇ ئادەمنى قانداق قىلىدۇ؟ جەزمەن ئۇ ئادەم شۇ زاتنىڭكى نېمە دېسە شۇ بويىچە قىلىش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن ئاللا، مانا شۇنداق زات بولغاندىن كېيىن ئاللانىڭكى بەندىلەرنىڭكى ئۈستىدىكى ھەققىچۇ نېمە قىلىش؟ يەنە ئىبادەت قىلىش. بۇ ھەق. ئەمما ئىككىنچىدىكى ئاللانىڭكى بەندىلەرنىڭكى ئاللانىڭ ئۈستىدە ھەققى دېگىنى، بۇ ئۆلىمالىرىمىزنىڭكى، يەنى مۇرادى، ئاشۇ گەپ مۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مۇشۇنداق دېيىلىپ قالدى، ئەمما بەندىلەرنىڭكى ئاللانىڭ ئۈستىدە ھەققى يوق. ئەمما ھەق دەپ مۇشۇنداق ئا لەپزى، ما لەپزى كېلىپ قالغاندىن كېيىن مۇشۇ سەۋەبتىن مۇشۇنداق دېيىلىپ قالغان گەپ بۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ دېيىلىدۇ. يەنە بىرسىگە ھەقنىڭكى ما يەردىكى مەنىسى لايىق. شۇنداقمۇ؟ لايىق دېگەن مەنىدە ئېيتىمىز. بىز چۈشەنگەن ھەققى دېگەن مەنىدە ئەمەس. يەنى بەندىلەرنىڭكى ئاللانىڭكى ئۈستىدىكى ھەققى دېگەن گەپ، بەندىلەرنىڭكى ئاللانىڭكى ئۈستىدىكى لايىق بولغان، بېرىشكە تېگىشلىك، يەنى جەزمەن ئەمەس، بېرىشكە لايىق بولغان نەرسە نېمە دېسە، چۈنكى بۇ زات قانداق زات؟ شۇنداق مەرد، شۇنداق ئېسىل، شۇنداق سېخىي، شۇنداق كاتتا زات بولغاندىكىن، بۇ كاتتا زاتنىڭكى ئۆزىنىڭكى زاتىغا لايىق بولۇش نېمە ئۇ؟ زاتقا مۇۋاپىق. ئانداق بولغان بۇنىڭغا قارىتا ئاندىكىن بەندىلەرنىڭكى بۇ، بەندىلەرگىمۇ يەنە مۇشۇنداق مەردلىك قىلىپ، مۇشۇ ئىشنىچۇ قىلىشچۇ كېرەك دېگەن مەزمۇندىچۇ بولىدۇ. مۇنداقتىن قىلىمىز، چۈشىنىمىز. شۇ مۇتەزىلىنىڭكى بەزى نېمىلىرى مۇشۇ ئايەتنى ئوقۇۋېلىپ، مۇشۇنداق نېمە، ھەدىسلارنى ئېسىلىۋېلىپ، مانا ئاللا تائالا دەيدۇ ئۇلار، مانا چۈشىنىدۇ. ئاللا تائالا مانا ھەر قانداق بىر ئىنسان بولىدىكەن، ئۇ ئىنسان مانا ئىمان ئېيتقاندىن كېيىن جەزمەن ئۇ ئاللاغا ئىمان ئېيتىش كېرەك. ئىمان ئېيتقاندىن كېيىن بۇنىڭ قارشىلىقىدا ئاللانىڭكى ئاشۇ ئادەمگە جەزمەن جەننەتكە ئەكىرىپ مۇكاپات بېرىش ئاللانىڭ ۋاجىپ دەيدۇ. ئۇنى قىلمىسا قەتئىي بولمايدۇ دەيدۇ. بۇ بۇنداق قىلمىسا قانداق ئادالەت بولىدۇ دەپ ئۆزىنىڭكى ئەقلىگە تايىنىپ تۇرۇپ مۇشۇنداقچۇ دېۋالىدۇ ئەمدى. ئەمدى بۇنى ئۇنداق مەنىگە ئېيتىشىمىزدا، چۈنكى مانا ئۇ يەر باشقا يەردە ئايەتلەر بار ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسلەر بار. شۇ ئارقىلىق مانا ئىككىنچى مەنىدىكى بولغان مانا ھەققۇل ئىبادى ئەلەللا دېگەن مۇشۇ مەنىنىچۇ مۇشۇنداق چۈشەندۈرىمىز. بۇنىڭغا مۇنداق چۈشەندۈرگەن ۋاقتىمىزدا مۇتەزىلىدىن ئىبارەت بولغان بۇ ئازغۇن پىكىرلەرگە بۇ يەردە نېمە يوق؟ ئۇ يەردە دەلىلچۇ يوق. مانا بەندىلەرنىڭكى، ئاللانىڭكى بەندىلىرىنىڭ ئۈستىدىكى ھەق بولغان ھەققى، مانا ئاشۇنداق نېمەت بېرىپ ئاشتاق قىلغاندىن كېيىن ئۇ زاتقا نېمە قىلىش؟ قۇلچىلىق قىلىش. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. بۇنداق قىلىش. شۇنىڭ بىلەن ئىبادەت قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ زاتقا مانا ھېچقانداق بىر نەرسىدە، نى زاتىدا، نى ئىسمىدا، نى سىپاتىدا ئۇ زاتقا ھېچقانداق بىر ئورتاق بىر نەرسە، شېرىك بىر نەرسە نېمە قىلماسلىق كېرەك؟ قوشماسلىقچۇ كېرەك دەيدۇ. ئەمدى بەندىلەرنىڭكى ئاللانىڭكى ئۈستىدىكى بولغان مانا لاياقەتلىك، يەنى مەردلىك سۈپىتىگە ئاساسەن، سېخىي، شۇنداق كاتتا، ئەزىم، كەبىر بولغان سۈپىتىگە ئاساسەن، بەندىلەرنىڭكى ئاللانىڭكى ئۈستىدىكى بولغان، يەنى ئاللاغا بولغان مۇشۇنداق ئىنئامى نېمە دېسە، ئاللا تائالا شۇ كىشىلەرنىڭكى، ئاللا مانا شېرىك كەلتۈرمىگەن، ئاللاغا ھېچقانداق بىر شەيئىدە شېرىك كەلتۈرمىگەن كىشىلەرنى نېمە قىلماسلىق؟ ئازاب قىلماسلىق. يەنى دوزاخقا ئەكىرمەسلىك. يەنى شېرىك كەلتۈرمەپتۇ. ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ رەسمىي ئېتىقاد قىلىپ، بۇ زاتتا، سۈپەتتە، مانا زاتتا، قىلىقتا، ئىسىملاردا ھېچقانداق شېرىك كەلتۈرمىگەن بولسا، مانا بۇنى نېمە قىلمايدۇ؟ ئاللا ئازابلىمايدۇ. يەنى دوزاخقا ئەكىرمەي، ئۇ ھەقىقىي نېمە بولىدۇ؟ مۇئمىن بولۇپ جەننەتكىچۇ كىرىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئەمدى. دېگەندىكى بۇ ناھايىتى ياخشى گەپتە، ئەمدى بۇ يەردە ئەمەل بولمىسا، مۇشۇنداق ئېتىقاد قىلىپ قالسا، مۇشۇنداق بولغاندىكىن، ئەمدى نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇ ناھايىتى خۇشاللىق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاغزىدىن چىققان پۈتۈن ئۈممەت قىلغان بىر خۇشاللىق بولغاندىكىن، بۇنى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە بىلىپ كەتكەندىكىن، شۇنىڭ بىلەن بۇ يەردە تۇرالماي، نېمە دەيدۇ؟ يا رەسۇلۇللا، مەن بۇنى ئىنسانلارغا مەن خەۋەر بەرمەيمەنمۇ؟ ئىككىمىز بۇ يەردە يالغۇز. سېنىڭ ئارقىلىرىدا مەن ئېشەك مۇشۇنداق ئىككىمىزنىڭ ئوتتۇرىدىكى پاسىل، ئاشۇ مۆلىنىڭكى كەينىگە مۇنداق ياغاچ قىلىپ قويغان نەرسە بار. ئۇنىڭدىن باشقا ئېشەك بار، باشقا ئادەم يوقكەن، قانداق بولۇپ باشقا ئادەمگە مەن خەۋەر بەرمەيمەن، ناھايىتى ئوبدان گەپكەنغۇ بۇ. ۋاي، باشقا گەپنىمۇ ئاڭلىغانتۇق دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تۇبەششىرھۇم. سەن ئۇنى نېمە قىلما، خۇش بېشارەتچۇ بەرمە. ئۇنىڭغىچۇ ئۇ خەۋەرنى بەرمە. ئۇنى دېمە. قانداق بولۇپ قالىدۇ ئۇ چاغدا؟ فيتكلوا. ئۇ چاغنىڭ ئۆزىدە خەۋەر بەرسەڭ، إن تبشروهم، إن تبشروهم قانداق بولىدۇ؟ فيتكلوا. مانا ئۇ نېمە بولىدۇ؟ تايىنىۋالىدۇ. ئەمدى بۇ يەردە لا تبشرهم دېگەن نېمە؟ بۇ نەھى. ھۇم دېگەن جەمئى. فيتكلوا دېگەن بۇ شەرتنىڭكى جازاسى، يەنى ئۇنىڭكى جازاسىنىڭكى شەرتى مەھزۇپ. مەھزۇپ نېمە؟ شۇڭا مانا يەتتەكىلۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئىتتەكەلە يەتتەكىلۇ، ۋەكەلە يەكىلۇ چىققان، ئىۋتەكەلە يەۋتەكىلۇ، ئىتتەكەلە يەتتەكىلۇ بولىدۇ. ئىتتەكەلە يەتتەكىلۇ بولغان ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇنىڭكى ئۆزىنى ئىپتەئەلە بابىدىن چىقتى. ئەسلىدە يەتتەكىلۇ بولغاندىكىن يەتتەكىلۇنە بۇ جەمئى. جەمئى بولغاندىكىن ئەسلى يەتتەكىلۇنە دەپ نۇن كېلىشى كېرەك. لېكىن ئۇ نۇن چۈشۈپ كەتتى. نۇن نېمە چۈشۈپ كېتىدۇ؟ چۈنكى بۇنىڭكى ئالدىدىكى شەرت بار. مانا إن تبشروهم دېگەن مۇقەددەر بولغان شۇ شەرت بار، شۇ شەرتنىڭكى سەۋەبىنىڭكى جەھىتىدىن بۇ يەردىكى نۇن نېمە قىلىپ كېتىدۇ؟ يەنى مۇزارى، مانا ئاشۇنداق مەجزۇم بولىدۇ. ئەنە مەجزۇم بولغانلىقنىڭكى نېمىسى، مۇزارىنىڭكى بەش دانە پېئىلنىڭكى ئاخىرقى نۇن چۈشۈپ كېتىشنىڭ ئۆزى بۇنىڭ ئالامىتى بولىدۇ دېگەن، شۇڭا يەتتەكىلۇ بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن ئەگەر سەن ئۇنى مۇشۇنداق خەۋەر بەرگەن بولساڭ، ئۇلار ئاش گەپكە تايىنىۋېلىپ، مانا ئۇنىڭدىن باشقا بولغان ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس رۇكۇنلىرى بولغان ناماز ئوقۇش، زاكات بېرىش ۋە ھاكازا ئىشلارنى نېمە قىلمايدۇ ئۇلار؟ قىلغىلىچۇ ئۇنىمايدۇ. ئانداق بولغاندا بىز ئاللاغا شېرىك كەلتۈردۇق، رەسمىي ئىشەندۇق دەپ تۇرۇۋېلىپ، ئاغزى ئېتىقادىدا، مانا ئاشتاقچۇ قىلىۋالىدۇ، بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرا ئەمەس، دېدى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە يەنە مۇرجىئەدىن ئىبارەت بولغان بۇ ئازغۇن پىكىرلەرگە نېمە بار؟ رەددىيە بار. يەنى مۇرجىئە دېگەن نېمە دېدۇق؟ مۇرجىئە دېگەن پەقەت ئىماندا، يەنى مۇرجىئەنىڭ خىلى جىق. ئەمدى ھەر خىل نېمىلەر بار، مۇرجىئەلەر بار. بۇنى ھەر ھېلىقى تەبىقىدىكى، يەنى ھەر تەرەپتىكى ئۆلىمالىرىمىز ئۆزىنىڭكى نېمىسى بويىچە ئاشۇنداق چۈشىنىدۇ. شۇڭا مۇرجىئە، پۇقالار مۇرجىئەسى دەيدىغان مۇھەددىس ئالىملار ئاشۇنداق دەيدۇ. چۈنكى پۇقا ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسى ئەمەلنى ئىمان ئىچىگە كىرمەيدۇ. ئىمان دېگەن نېمە؟ ئىمان دېگەن ئاشۇ قەلبىدە ئىشىنىپ، رەسمىي تەستىق قىلىپ، ئۇنى تىلدا دېيىش. مانا مۇشۇ ئىمان دەيدۇ. ئەمما ئەمەل ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ دەيدىغان مۇشۇنداق بولغاندىن كېيىن، بۇنىمۇ مۇرجىئەلەر دەپ مۇنداق دەپ قاراپ مۇنداق دەيدۇ. ئەمەلىيەتتە نېمە ئەمەس ئۇ؟ مۇرجىئە ئەمەس. بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى، ئۇنىڭكى مەلۇم قىلسا ئاشۇنداق دەپ تۇرۇۋالىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە، بۇ يەردە مۇرجىئەنىڭكى ئۆزىگە يەنە نېمە بولغان بولدى؟ رەددىيە بولغان بولدى. چۈنكى ئۇنداق دېسەڭ بولمايدۇ دېگەندىن كېيىن، ئەمەل ئاشۇ جەزمەن ئىمانغا نېمە ئىكەن؟ لازىمكەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، ئەمدى سەن ئۇلار نېمە قىلىدۇ بۇلار؟ بۇ چاغنىڭ ئۆزى تايىنىۋالىدۇ دېگەننىڭ ئۆزىدىن ئۇلار تېخى يېڭىدىن ئىسلام دىنىگە كىرىپ، تېخى ئەمدى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ، ئۇنىڭدىن باشقا ئەھكاملارنى ئۇقمىغان ۋاقىت ئەمدى. ئۇ ئەھكام ئىبادەتنى تېخى ئۇ چاغدا رەسمىي ئوقۇپ، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىپ، مانا ئىسلام دىنى قانداق ئىكەنلىكىنى بىلمىگەن ۋاقىت. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئاغزىنى ئىشلىپ قويساق بولىدۇ دەيدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى دېيىشتىن شۇ توسقان. بولمىسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدا، بەللىغۇ ئەننى ۋەلەۋ ئايەتەن دېگەن نېمە بار؟ ئايەت، ھەدىسى بار. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرىدا، يەنە شۇ مەزمۇندا، مېنىڭ ھەدىسلىرىمنى نېمە قىلىڭلار؟ يەتكۈزۈڭلار. ئانداق بولغاندىن كېيىن بەزى بىر ئاڭلىغۇچى بار، يەنى، رۇببە سامىئىن ئەبلەغۇ مىن نېمە، ھېلىقى بەزى بىر ئاڭلىغۇچى بار دېگەن ئاشۇ ھەدىس بار. يەنى مېنىڭكى ھۇزۇرۇمدا مۇشۇنداق ساھابە بولۇپ، مېنىڭ گېپىمنى ئاڭلىغۇچى مۇشۇنداق كىشىلەردىنمۇ ئۇنىڭدىن كېيىنكى يەتكۈزگەن ئاشۇ كىشىلەر بەك نېمە چىقىدۇ، ئالىم مۇشۇنداق بولىدۇ دەيدىغان بىر نېمە بار، ھەدىس بار. يەنى رۇببە سامىئىن دەپ ئاشۇ نېمە بار. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئاساسەن ئەسلى يەتكۈزۈش كېرەك ئەمدى. يەتكۈزۈش. لېكىن ئاشۇ يەتكۈزىمەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ كالاڭپاي ئاشۇ گەپنى دەپ دەۋېرىش نېمىسى يوق. شۇڭا ما تەبلىغ دەۋەتنىڭكى ئۆزىنى ھەر يەردە، قانداق يەردە قانى قىلىش بەك مۇھىم. بۇ يەردە ئايەتتە باركەن، ھەدىستە باركەن دەپ ئۇ ئادەمنىڭكى ئاشۇ مۇقتەزايى ھال، ئۇنىڭكى ئەھۋالى نېمىنى تەلەپ قىلىدۇ، ھەم ھازىرقى ۋەزىيەت، جەمئىيەت ھەم زامان قانداق بىر نەرسىنى تەلەپ قىلىۋاتىدۇ، شۇ توغرىلىق گەپ قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ئەھۋالىنى بىلىپ، ئۇ چاغدا قانداق بولىدۇ، ئۇ دېگەن گەپنىڭ ھېچقانداق پايدىسى بولمايدۇ. ھېچقانداق پايدىسى بولماي، شۇڭا ئۇ نېمىدەك خەق چۈشەنمەيدۇ. شۇڭا بۇ ئەڭ مۇھىم. شۇڭا بۇ بالاغەتلىك، بەلىغ بولغان ئادەمنىڭكى بىر نېمە ئۇ ئىستېدادى، قابىلىيىتى. شۇڭا دېگەن گەپنىڭ ئۆزى، ئاشۇ گەپ تىڭشاۋاتقان ئادەملەرنىڭكى مۇقتىزايى ھالغا مۇۋاپىق كېلىشى كېرەك. بۇنى رەسمىي بىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن دېيىشىمىز كېرەك. ئۇ ۋات، ۋات، ۋات گەپنى دېيىشكىچۇ بولمايدۇ. چۈنكى ما ھەدىس، مانا توغرا، بۇ ھەدىستىن چىقتىكىن، يەنى نېمە دېمەككەن؟ بىر ئادەم مۇشۇ ئېتىقادتا بولسا، مۇئمىن، مۇسۇلمان بولىدىكەن دېگەن گەپ ئەمدى. مانا ئەمەل نېمە قىلمىسىمۇ؟ مانا بۇنى، بۇ چىقىدۇ ئەمدى. ئەمدى بۇنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھازىر دېمە. چۈنكى قالغان ئەمەللەر بەك مۇھىم. چۈنكى ئۇنىڭكى ھازىرقى ئەھۋالى نېمە تېخىمۇ؟ ئەمدى مۇسۇلمان بولغان ئادەملەر ئانا ئەمەل قىلغىلى بولمايدۇ، دېدى ئەمدى. نۇقسان ھال بۇ. وعن أنس رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم ومعاذ رديفه على الرحل. قال: يا معاذ. قال: لبيك يا رسول الله وسعديك. قال: يا معاذ. قال: لبيك يا رسول الله وسعديك. قال: يا معاذ. قال: لبيك يا رسول الله وسعديك. ثلاثا. قال: ما من أحد يشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله صدقا من قلبه إلا حرمه الله على النار. قال: يا رسول الله، أفلا أخبر به الناس فيستبشروا؟ قال: إذن يتكلوا. فأخبر بها معاذ عند موته تأثما. متفق عليه. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە مۇئاز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارقىسىدا مىنگۈچى ئىدى، مۆلىنىڭكى ئۈستىدە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا مۇئاز، دېگەندىكى دېدى مۇئاز، لەببەيك يا رەسۇلۇللا ۋە سەئدەيك. خوش، ئۆزلىرىنىڭكى ئالدىدا مەن خىزمەتلىرىدىمەن دېگەن گەپ. ئەمدى لەببەيك، سەئدەينىڭكى ئومۇم مەزمۇنى. يەنى لەببەيك دېگەن گەپ، لەببە يەلۇببۇ ئىلباب دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى تۇرىمەن دېگەن گەپ. ئەقامە، يەنى قۇمتۇ ئىقامەتەن بەئدە ئىقامەتىن. مەن سېنىڭ ئالدىڭدا بىر قېتىم تۇرغان، داۋاملىق ئۆلدۈرۈپ خوش دەپ مۇشۇنداق تۇرىمەن دېگەن گەپ ئەمدى. بۇ يەردە سەئدەيك دېگەن خوش جانابلىرى. يەنى سىلەر دېگەن ئاقىم ئاقا سىلىنىڭكى قاشلىرى تۇرۇپ، مۇشۇنداق بەختلىك بولسۇن دەپ، سىلىنىڭكى مەن ئۆزۈم بەختلىك بولىمەن دەپ، مۇشۇنداق شۇ نېمە قىلىمەن، تۇرۇۋاتىمەن دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا مۇئاز، دېدى. دېگەندىن كېيىن دېدى، لەببەيك يا رەسۇلۇللا ۋە سەئدەيك دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا مۇئاز، ھەي مۇئاز دېدى. دېگەندىن كېيىن يەنە دېدى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، لەببەيك يا رەسۇلۇللا، خوش، ھەي ئاللانىڭ ئەلچىسى ۋە، خوش ۋە ھەي ئاللانىڭ ئەلچىسى، تامام، يەنى سېنىڭ ئالدىڭدا مەن مۇشتاق تۇرىمەن خىزمەتكە تەييار بولۇپ دېدى. دېگەندىن كېيىن ئۈچ قاتار مۇشتاق بولدى بۇ ئىش. دېگەندىن كېيىن دېدى، پەيغەمبەر، دېدى مۇئاز ياكى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر كىشىدىكى گۇۋاھلىق بېرىدۇ، شۇنىڭكى جەزمەن يوق، ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئاللا يوق، ئىلاھ يوق. ۋە جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭ ئەلچىسى دېگەن مۇشۇنداق، مۇشۇنىڭغا گۇۋاھلىق بېرىدىغان ھېچقانداق بىر كىشى يوق. رەسمىي راستچىل بولغان ھالەتتە ئۆزىنىڭكى قەلبىدىن. يەنى قەلبىدىن رەسمىي ئىچ-ئىچىدىن چىقىدىغان، چىقىپ تۇرۇپ مۇشۇنداق دېگەن بىر ئادەم يوق. مەگەر بولۇپ قالسا، ئۇ ھارام قىلىدۇ، ئۇ كىشىنى ئاللا تائالا دوزاخقا ھارام قىلىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدى مۇئاز، يا رەسۇلۇللا، ئۇنداق بولسا خەۋەر بەرمەيمەن بۇ گەپنى ئىنسانلارغا، پەس خوش مۇبارەك خەۋەرچۇ قوبۇل قىلسۇن، بۇلار خوشۇپ قالسۇن، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىزەن يەتتەكىلۇ. ئۇ چاغدا، يەنى خەۋەر بەرگىنىڭ چاغدا ئىنسانلار نېمە قىلىدۇ، يەنە تايىنىۋالىدۇ ئاشۇ گەپكە، دېدى. ئاندىن كېيىن خەۋەر بەردى بۇ سۆزنى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى ئۆلۈپ كېتىدىغان ۋاقتى ئۆزىدە گۇناھدىن ساقلىنىش ئۈچۈن. گۇناھ بولمىسۇن دەپ، مانا ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە ما گەپنىچۇ دەپ بەرگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىستىكى ئۆزىنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان نېمە ئۇ ھەدىس دەيدۇ ئەمدى. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ھەدىس. بۇ يەردە ئەمدى تەركىب، نېمىسى ھەممىسى نېمە؟ مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان بىر ھەدىستە مۇئازنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا بولغان ۋەقەنىچۇ دېۋاتىدۇ ئەمدى. بەلكى مۇئاز، ئەنەس رەزىياللاھۇ تائالا يا شۇ يەردە باردۇ، يا يېنىدا كېتىپ بارغاندۇ، يا باردۇ ياكى بولمايدۇ. مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يۇقىرىدا ئۆزى بولغاندىن كېيىن، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن باشقا ئادەم يوقتى دېگەندىن كېيىن، مانا شۇ نېمە قىلغاندۇ ئۇنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭدىن باشقا ساھابىلەرگە نېمە قىلىپ بەرگەن گەپ، دەپ بەرگەن گەپ. شۇنى دەپ بەرگەندىن كېيىن، شۇڭا ئەنەس مانا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ مۇئازدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. يەنى ھەدىسنىڭكى ئۆزىنى ئەسلى ساھابە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. يەنى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابە يەنە بىر ساھابىدىن رىۋايەت قىلىدىغان مۇشۇنداق ئىشلارمۇ شۇ بار ئەمدى. دېگەندىن كېيىن مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، يا مۇئاز. ئەمدى يا دېگەن ھەرپ نىدا. شۇنداق مانا مۇئاز دېگەن مۇنادا بولدى، بۇ نېمە بولدى؟ مەرىپە، مۇپرەت ئىسىم بولدى. مانا مەرىپە، مۇپرەت بولغان ئىسىمنى نىدا قىلغان ۋاقتى ئۆزىدە زەممىنىڭ ئۈستىگە نېمە قىلىمىز؟ مانا مەبنى قىلىمىز، يا مۇئازۇ دەيمىز يەنى. ئەمدى يانىڭكى ئۆزى ھەم يىراق، ھەم يېقىن ئۈچۈنچى بولىدۇ مۇنادانىڭكى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئىككىسى يېقىن تۇرۇپ مۇشتاق قىلغانلىقى ئۆزى بۇ نېمە دېگەن گەپ؟ ئۆزى يېقىندارچىلىق قىلىپ، ئاشۇ مەنىۋى تەرەپتىن بەك يېقىن، ئۆزىمىزنىڭكى، ئىككى ھەم يېقىن ھەم يىراققا ئىشلىتىلگەن بولغاندىكىن، بۇ ئىككىلىسىگە كېلىدۇ ئەمدى. ئەمدى يەنى يېقىنچىلىق مەنىسىنى بىلدۈرگەنلىكى ئۈچۈن بولدى يا. ئەمدى دېدى، بۇ ھېلىقى مۇئاز، لەببەيك يا رەسۇلۇللا. لەببەيك دېگەن گەپ، يەنى لەببەينى، لەببەينىكە دېگەن گەپ، لەببەينى دېگەنگە تەسنىيە بولغان بولدى. تەسنىيەنىڭكى ئىزاپەتنىڭ جەھىتىدىن كاپقا، مانا ئىزاپ قىلدۇق، نۇن كەتتى، شۇڭا لەببەيك دەيدىغان گەپ. بۇ لەببەيك دېگەن لەببە يەلۇببۇ. يەنى بۇنىڭكى نېمىسى ئۇ مەسدەر. يەنى بۇ يەردە لەببەيك دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ مەسدەر بولىدۇ. مەسدەرنىڭكى ھېلىقى ئامىلى، مانا بۇ مەھزۇپ بولۇش ۋاجىپ بولغانلىقىنىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. بۇ ھېلىقى مەپئۇل مۇتلەقنىڭكى، مانا بىز ئوقۇدۇق. مەپئۇل مۇتلەقنىڭكى ئۆزىدە بۇنىڭكى ئامىلى. مەپئۇل مۇتلەق زىبەر ئوقۇلىدۇ، يەنى زىبەر ئوقۇلۇش. شۇڭا يا كەلدى، تەسنىيە ھېلىقى، نەسب ئوقۇلغان ۋاقىتتا يا بىلەن ئوقۇلىدۇ. شۇڭا تەسنىيە ئوقۇدۇق، ئەنە لەببەيك دەپ. ئەمدى بۇ مەپئۇل مۇتلەقنىڭكى ئامىلنىڭكى چۈشۈپ كېتىشى بىر قانچە يەردە بولىدۇ دېگەنتۇق. ئۇنىڭكى بىرسى سىمائىي. قىياسى يوق. قىياسى دېگەن ناھايىتى نېمە ئۇمۇ بار. ئەمدى بۇ يەردە سىمائىي. ماۋۇ نېمە ئۇ سىمائىي؟ يەنى ئەرەبلەردىن ئاڭلاپتۇق مۇشتاق. ئۇنى قىياس قىلىپ، مانا بۇ گەپنى مۇنداق يەردە قىپتىكەن، ئۇنىڭ مۇنىڭ ئوخشىتىپ قالغان، مانا قىلىمىز دېگىلى بولمايدۇ. مانا بۇ شۇنىڭ نېمىسى بۇ، لەببەيك. شۇنىڭ قاتارىدا. ئانداق بولغاندىن كېيىن لەببەيكنى مۇشتاق دەپتىكەن، ئۇنداق بولغاندىن باشقا گەپنى ئاپىرىپ زەربەيكى دەيلى ياكى نەسرەيكى دەيلى دېگىلى بولمايدۇ. بۇ پەقەت ئەرەب تىلى ئۆزىنىڭ تىلى بولغاندىن كېيىن ئۆزى قانداق دېسە مەيلى، بۇ سىمائىي، يەنى مەپئۇل مۇتلەقنىڭكى ئامىلنىڭكى چۈشۈپ كېتىشنىڭكى سىمائىي بولغان نېمىسى ئۇ تەرىپى. بۇ يەردە يەنى، لەببەيك دېگەن لەببە يەلۇببۇ لۇببەن. يەنى بۇ يەردە ئۇ چاغنىڭ ئۆزى تۇدى. يەنى ئەلەببە يۇلۇببۇ ئىلباب دەيدۇ. يەنى، ئەلبەبتۇ ئىلبابەن بەدە ئىلبابىن دېگەن گەپنىڭ نېمىسى ئۇ؟ قىسقارتىلمىسى. سەئدەي دېگەنچۇ ئۇمۇ شۇ ئەمدى، بۇمۇ مەپئۇل مۇتلەق، ئۇنىڭكى ئامىلى ھەم ئۇنىڭ نېمىسى مەھزۇپ. يەنى دېمەك، بۇ ئەھۋالنى دەپ مۇشۇنداق دېيىشى، يەنە بۇ گەپنى دېيىشتە ھېچقانداق شەك يوق دېگەن گەپ. چۈنكى ما گەپنى دەپ بەرمىسە، ما گەپنىڭ جىق ئادەم نېمە بولىدۇ؟ مۇئازدەك ئادەم كۆرمەمدىغان، ئاش ئىماننى ئېيتىپ قويسا، رەسمىي ئىشىنىپ قويسا، ئەمەل قىلمىسا جەننەتكە كىرىدۇ دەيدۇ دەيدىغاندەك، مۇشۇنداق ھەر خىل ھېلىقى، گەپ سۆزلەر ھەم ھۇجۇملارچە ئۇچرايدىغان گەپ. شۇ مۇشۇ گەپنىڭ راست ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن مۇشۇنداق ۋەقە بولغانتى. بۇنىڭ ھېچقانداق شەك يوق، شۇ ھېچقانداق بىر ئادەملەر بۇ توغرا گەپ قىلالماي، شۇڭا بۇ سەھىھ ھەم بۇخارىيدا بار، مۇسلىمدا بار. شۇڭا، ئاشۇ ئۆلىمالىرىمىزنىڭكى ئىمان دېگەن نېمە ئۇ؟ تەستىق ۋە قەلب نېمە؟ تەستىق ۋە ئىقراردىن ئىبارەت بولغان نەرسە دېسە، شۇڭا ئۇنى ھېچقانداق بىر ئادەم نەرسىچۇ دېيەلمەيدۇ. ئەمما ئۇنىڭدىن غەيرىي بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئاغزى دەپ قويۇش دېگەنلەر بار بەزىلەر. ئاغزى دەپ قويسا قەلب ئىشلەمىسىمۇ، ئاغزى دەپ قويسا مۇسۇلمان بولىدۇ دېگەن مۇشۇنداق پىرقىلار ئازغۇن. يەنە بەزىلەر قەلبىدە دەپ قويۇپ، ئۇ چاغدا ئاغزى دېمىسىمۇ بولىدۇ دەيدىغانلار بار. ئاغزىنىڭ ئۇچىدا دەپ قويسا بولىدۇ دەيدىغانلار بار، بۇ خاتا. شۇنىڭ بىلەن بۇ گەپنى مانا بۇ ئۈچ قاتار بوپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مۇئازنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئاخىرىدا، ناھايىتى مۇھىم. بۇ گەپنى دېيىشى، لەببەيك، يا مۇئاز، يا مۇئاز دېيىشى، يەنى نېمە ئۈچۈن؟ ھەممە ئادەم بىر ئادەمگە، يەنە بىر ئادەم گەپنى، ھەي پالانى، ھەي پالانى دېسە، ھە، نېمە دەيسەن، نېمە دەيسەن دەپ رەسمىي دىققەتكە قوزغاش ئۈچۈن. دېمەكچى بولغان ئادەمنىڭ ئاغزىدىن چىققان گەپ بەك مۇھىم بولغاندىكىن، ئۆزى ئىككى ئاڭلايدىغان ئادەمگە شۇنداق دىققىتىنى مەركەزلەش ئۈچۈن بىر ئىشنى قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئەنە؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچ قاتار دەپتۇ. ۋاي يا مۇئاز، يا مۇئاز دېسە، بۇ نېمە دېگەن، تۇرسام سىلىنىڭ ئالدىلىرىدا دېمەي. يانلىرىدا دېمەك. يەنى ئاشۇ نېمە دەي يا رەسۇلاللا، سىلىنىڭ خىزمەتنىڭ ئالدىلىرىدا، مەن سىز ئۈچۈن نېمە دېسە، مەن سىلىنىڭ ئالدىلىرىدا تۇرىمەن، خوش دەپ ئاشۇنداق شۇ دەپ تۇرغان. يەنى دېمەك، مەن دېمەكچى بولغان گەپ بەك مۇھىم دېگەن گەپ. ئانداق بەك مۇھىم بولغاندىكىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاغزىدىن چىققان گەپ مۇھىم بولغاندىكىن بۇ كۈچكە ئىگە دېگەن گەپ يەنى. نېمە دېدى پەيغەمبەر، نېمە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم؟ مانا ھەر قانداق بىر كىشى ئاللانىڭكى بىر بار ۋە بىر ئىكەنلىككە، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكىگە گۇۋاھلىق بەرسە، شاھىت بولسا، شاھىت دېگەن گەپنىڭ ئۆزى رەسمىي ئىشىنىپ ئىچىدىن ئۇنىڭدىكى تىل ئارقىلىقچۇ دېسە. شاھىت، شاھادەت، يەنى گۇۋاھلىق بەر دېگەن گەپ شۇغۇ ئەمدى. مانا مۇشۇنداق قىلسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى قەلبىدىن دەيدۇ. سادىق بولغان ھالەتتە، سىدقان دېگەن نېمە؟ ھال. يەنى ھال. بۇ يەردە بۇنىڭكى ئامىلى نېمە ئۇ؟ مەھزۇپ. مىن قەلبىھى جار مەجرۇر مۇتەئەللىق نېمە؟ مەھزۇپ بولىدۇ. ئا يەردىكى سىدقاننىڭكى ھالنىڭكى، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى ئامىلى مەھزۇپ بولغاندىن كېيىن، يەنى ئۆزىنىڭ قەلبىدىن راستچىل، ئۇ چاغدا سۈنئىي ئەمەس. مانا قەلبىدىن رەسمىي، رەسمىي ئىشىنىپ، ئاشۇنداق ئىختىيارىي ھالەتتە ئۆزلۈكىدىن ئاشۇ پۈتۈن كائىناتنى ئويلىنىپ، تەپەككۇر قىلىپ، ئاشۇنىڭ بىلەن، ھە، ئانداق بولغان مۇشۇ كائىنات مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ مۇشۇنى ئىجاد قىلغۇچى بولغان بىر كۈچ باركەن. ئۇ جەزمەن بىرچۇ بولۇشى كېرەككەن، ئىككى بولسا بولمايدىكەن. مانا مۇنداق قاراپ، ئۇنداق بولغان قۇرئان ۋە ھەدىسلەرگە قاراپ، جەزمەن بۇ زات پەيغەمبەركەن دەپ ئاشۇ رەسمىي تەستىق قىلىپ، ئىچىدىن مۇشۇنداق دېسە. بۇنىڭكى ئومۇمىي مەجمۇسى نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا بولىدۇ. يەنى بۇ يەردە دەپ قويۇش بىر گەپ، ئاندىن چۈشىنىش بىر گەپ بولىدۇ. يەنى مۇشۇنداق دېسە، ئاللا تائالا بۇ كىشىنىڭكى ئۆزىنى دوزاخقا ھارام قىلىدۇ. دوزاخقا كىرمەيدۇ، مەڭگۈ دوزاخقا نېمە قىلمايدۇ؟ دوزاخ ھارام قىلىدۇ دېگەن گەپ، دوزاخقا كىرمەيدۇ دېگەن گەپ. دوزاخقا كىرمەيدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ مۇتلەق ئومۇم ئەمەس. يەنى قەتئىي كىرمەيدۇ دېمەكچىمىز. يەنى داۋاملىق نېمە قىلمايدۇ؟ كىرمەيدۇ. ئەمما بۇ نېمىشقا ئۇنداق دەيمىز؟ چۈنكى بۇ ھەدىستىن باشقا ئايەت ۋە نېمە، باشقا ھەدىس ۋە ئايەت ۋە ھەدىسلەر بار. ئۇنى قانداق قىلىدۇ؟ مانا بىر ئادەمنىڭكى مۇشۇنداق مۆمىن تۇرۇقلۇق خاتا مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، مانا ئۇ ئادەم ما دۇنيادا تۆۋە قىلغان بولسا، ئاللا ئەپۇ قىلىپ جەننەتكە كىرگۈزىدۇ. ئەگەر ئۇ ئادەم تۆۋە قىلماي خاتا ئىشنى قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا نېمە قىلىدۇ ئاللا تائالا؟ مانا ئۇ دۇنياغا بارغاندا ئاللاغا مۇپەۋۋەز. ئەگەر ئاللا خالىسا ئۇنى مەلۇم مۇددەتتە ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى دوزاختا نېمە قىلىپ، ئۇنى كۆيدۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەتتە ئاندىن كېيىن جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئەچىقىدۇ. جەننەتكە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى جەننەتتە باشقا بىر ئىسىم بىلەن نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ ئەمدى. مۇنداق دەپ بىر نېمە بار، باشقا يەردە ھەدىسلەر بار. شۇ ھەدىسلەر ماھىيىسىنى نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنى ماسلاشتۇرۇپ، ئىككىسىنى بىرلەشتۈرۈپ چۈشىنىمىز. چۈشەنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ماھىيىسىنىڭ زاھىرىدا، مانا مۇشۇنداق بولسا قەتئىي دوزاخ كىرمەيدىكەن دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئۇنداق ئەمەس. چۈنكى ھەدىس، ھەدىسنى نېمە قىلىدۇ؟ چۈشەندۈرىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، ۋە ئىن مىنكۇم ئىللا ۋارىدۇھا دېگەن نېمە بار، ئايەت بار. يەنى ھەر قانداق بىر ئادەم بولسا، مانا دوزاخنىڭكى ئالدىدا، يەنى كىرمەي، ئاشۇ كۆۋرۈكتىن ئۆتكەن ۋاقتىمىزدا كۆرمەي قالغان نېمە ئادەم بولمايدۇ دېگەندەك نېمە بار؟ مەزمۇندا ئايەت بار. مانا بۇنى قارىغاندا ھەر قانداق بىر ئادەم ئاشۇ يەردە ئۆتۈپ، زادى ئاشۇ يەردە كىرىدىغان، ھېچ بولمىغاندا مۇنداق بىر كىچىككىنە بولسا تەمىنى تېتىپ باقىدىغان نېمە بار؟ مانا بىر ئايەت، مەزمۇندا ئايەت بار. مانا بۇ، مۇشۇنى قاراپ، مانا بىز مۇشۇنىچۇ دەيمىز، چۈشىنىمىز. دېگەندىن كېيىن، مانا بۇنىڭدا يەنە مۇئتەزىلىلەرگە ھەم رەددىيە بولىدۇ، بۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ. دېگەندىن كېيىن، دېدى مۇئاز، ھەم ياخشى گەپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن بۇرۇن قانداق گەپنى ئاڭلايتتى؟ مانا ئىمان دېگەن ماۋۇ، ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇش كېرەك، مانا ئۇ روزا تۇتۇش كېرەك، ئانى قىلىش كېرەك، مانى قىلىش كېرەك دەيتتى. ئەمدى بۇ كۈنلەرگە كەلگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، ئۇنداق قىلمىسىمۇ، زادى قەلبىدىن رەسمىي ئىشىنىپ، مۇشۇنداق دوزاخقا كىرمەيدۇ، جەننەتكە كىرىدۇ دېدى، ئەمدى ياخشى گەپ ئەمدى. دېگەندىكى بۇ ئادەم دېدىكى، يا رەسۇلاللا، ئۇنداق بولسا بۇنى ئادەملەرگە خەۋەر بەرمەيمەنمۇ؟ مانا ئۇ ئادەملەر مۇشۇ گەپنى ئاڭلاش ئارقىلىق، مانا ئاشۇ خۇش بېشارەت بولۇپ، ئاشۇ يۈزى لىپپە ۋىللىتە مۇشۇنداق كۈلۈمسىرەيدىغان ھالەتكە شۇ كەلسۇنمۇ كەلسۇن دەيدۇ. ما يەردە ئەمدى پەيەستەبشىر ئەسلى بېشىرەت. بېشىرەت دېگەن ئىنسانلارنىڭكى ۋۇجۇدىدىكى ما تېرىنى بېشىر دەيدۇ. بېشىرە. بۇ يەردە ئەمدى بەششەرە يۇبەششىرۇ دېگەن خۇش بېشارەت دېگەن گەپنىڭ ئۆزى ياخشى خەۋەرنى ئاڭلىسا، ئادەمنىڭ ما تېرىسى ۋىللىتە نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئىپادىسى بىلدۈرىدۇ. شۇ ئېتىبار بىلەن، يەنى خۇش بېشارەت، بەششارەت، مانا بېشارەت، بەششىرۇ، لا تۇبەششىرھۇم دېگەن ئاشۇنداق نېمە بار؟ ئايەتلەرچۇ بار، ئاشۇنداق دەپ ئىشلىتىلىدۇ. دېگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئىزەن يەتتەكىلۇ. ما ھەدىستە مانا. ئۇ چاغدا خەۋەر بەرگەن ۋاقتىڭدا، ئىزەن دېگەن بۇ ۋاقىتتا دېگەن گەپ. بۇ ۋاقىتتا ئۇلار نېمە قىلىدۇ؟ تەۋەككۈل قىلىپ، ئاش گەپكە تايىنىۋالىدۇ. ئۇ چاغدا ئۆزى مېنىڭ قەلبىم بىراز ئىشەندى، ئۇنداق ئەمەل قىلمىسام بولىدۇ، روزا تۇتمىسام بولىدۇ، مانا ھارام نەرسىنى يېسەم بولىدۇ، ئانى قىلسام بولىدۇ، مانى قىلسام دەپ تۇرۇۋالىدۇ. بۇنداق قىلساڭچۇ بولمايدۇ، دېدى. ئەمدى بولمايدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يۇقىرىقى ھەدىستە ئەمدى، شۇلار ۋەقەنىڭ نېمىسى ئارىسىدا بىردەك قىلىدۇ. شۇ چاغدا ئۆزى بەرمىسۇن، يەنى خەۋەر بەرمە دېگەن يۇقىرىقى ھەدىستە، ما ھەدىسىچۇ، مانا ئىزەن يەتتەكىلى دەپ توختاپ قالدى. بۇنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دەپ رىۋايەت قىلدى. بەلكىم بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇنى تولۇق ئاڭلىغان بولۇشى مۇمكىن، يا ئاڭلىسا ياكى ئىنشائاللا ئۇنداق بولمايدۇ. يا ئۇنىڭدىكى ساھابىلەر، ئۇنىڭدىكى تابىئىن، تەبىئىي تابىئىنلارنىڭكى راۋىيلار بەلكىم مۇشۇنداق رىۋايەت قىلىپ بەرسىمۇ، بەزى ئەمدى، ئېگىز پەس ياكى مۇشۇنداق بولۇشى مۇمكىن، شۇڭا ھەدىسنى شەرھلەپ، مانا ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم مۇشۇنداق بولغان بولسا، باشقا مۇھەددىس ھەدىس كىتابلار قانداق؟ بۇنى بىرلەشتۈرۈپ چۈشىنىمىز. شۇنىڭ بىلەن ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېگەندىن كېيىن، مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ گەپنىڭكى ئۆزىنى، مانا ئۆزى ئۆلگەن ۋاقىت، ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە گۇناھ بولۇپ قالامدىكى دەپ گۇناھلىقتىن ساقلىنىش ئۈچۈن مۇشۇنداق نېمە بەرگەن؟ خەۋەرچۇ بەرگەن. چۈنكى نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «بەللىغۇ ئەننى ۋەلەۋ ئايەتەن» دېگەن نېمە بار؟ ئايەت بار. نېمە؟ ھەدىس بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا قۇرئانى كەرىمدە نەچچە يەردە نېمە بار؟ مانا يەتكۈزۈڭلار، دەۋەت قىلىڭلار دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا بۇ ئايەت بولغاندىن كېيىن ۋە ئۇنىڭدىن باشقا بۇ بىر ئىلىم بولغاندىن كېيىن، شۇ ئىلىمنى بىر ئادەم مانا بىلىپ تۇرۇپ، ئوقۇپ، ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە يەتكۈزمىسە، قىيامەتتە مانا ئوتتىن بولغان يۈگەننى نېمە قىلىنىدۇ؟ ئاغزىغا سېلىنىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىس بولۇپ قالمىسۇن دەپ، مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا نېمە قىلغان بۇنى دېگەن. يەنى دېمەك، بۇ يەردىن بىر چىقىدىغان ھەدىس، يەنى ئىمان دېگەن نېمە ئىكەن؟ ئەسلىدە قەلبىدە رەسمىي ئىشىنىپ، 100% ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئاغزىچە سۆزلەش. بۇ ئىمان بولىدۇ. ئەمما ئەمەلچۇ؟ ئۇ ئەمەل ئۇنىڭكى نېمىلىرى، ئۇنىڭكى مۇتەممىمات، ئۇنىڭكى قوشۇمچىلىرى. بۇ قوشۇمچىلار. ئەمما بۇنداق دېگەنلىكتىن ئۇ ھەرگىز نېمە ئەمەس، ئۇنى سىرت دېگەنلىكچۇ ئەمەس. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ئەمەل ئىماننىڭ ئىچىدىمۇ، ئىچىدە ئەمەسمۇ؟ ئەمدى ئىچىدە بولغان ۋاقىتتا قانداق ئىچىدە؟ سىرتتا بولغان چاغدا قانداق؟ مانا يەنە بەزى ئۆلىمالىرىمىز ما ئەمەلنىڭكى ئۆزىنى ئىچكى تەرەپتە ئاشۇنداق ئايەت ھەدىس بولغاندىن كېيىن ھەم ئەمەلنىڭ ئۆزىنى ئىماننىڭ ھەم ئىچىدىمۇ دېمەيمىز، ھەم سىرتىمۇ دېمەيمىز دەيدىغان ئالىملىرىمىز بار. ئەمدى سىرتى دەيدۇ دېسەك، بەزى ھەدىس سىرتىدا دەۋاتىدۇ. ئىچىدە دەيدۇ دېسەك، بەزى مانا مۇشۇنداق ھەدىسلەر سىرتىدا دەۋاتىدۇ. ئۇنىڭ باشقا نېمە بار؟ ئايەت بار. دەپ مۇشۇنداقچۇ كۆز قارايدۇ. بىز ئەمدى ئەمەل زادى، مەسىلەن، بىز مۇھەددىس ئۆلىمالىرىمىز دېدۇق. مۇھەددىس ئۆلىمالىرىمىز زادى ئىماننىڭكى ئۆزىنى ئۈچ ئاساس نېمە دەيدۇ؟ بىرسى ئېتىقاد، يەنە بىرسى نېمە؟ سۆز، ئۈچىنچىسى ئەمەل. مۇشۇ نەرسىدىن تەركىب تاپقىنىمىز ھەقىقىي ئىمان. ئەسلى ھەقىقىي ئىمان، نىجاتلىق ئىمان ئەسلى مۇشۇ. قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا دۇنيا ۋە ئاخىرەتتە مانا ئۇ ئادەمنى رەسمىي بەخت سائادەتكە ئەكىرىدىغان ۋە قۇتقۇزىدىغان ئىمان ئەسلى مۇشۇ. ئەمما بۇ ئىنسان بولغانلىق سەۋەبىدىن، مانا بۇ دۇنيانىڭكى ئۆزىدە ھەر خىل ئىنسانلار بولىدۇ، بەزى ئىشنى قىلالمايدىغان ۋە ھاكازا. مانا بۇنداق بىر ئىشلار بولۇپ قالدى. بۇ سەۋەبتىن ئاندىن كېيىن، باشقا دەپ قالدى. ئەمما ئۇنداق دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، ماۋۇ ھېلىقى، ئىماننىڭ ئىچى، ئەمەلنىڭكى ئۆزى ئىماننىڭ ئىچىدە دەپ قارىسىمۇ، مۇھەددىس ئالىملار ئۇ چاغنىڭ ئۆزىدە دىندىن چىقىپ كەتتى دېگەن گەپنى چۈك دېمەيدۇ. ئۇ نېمە دەيدۇ ئۇلار؟ ئۇنى پاسىقلار دەيدۇ. مانا مۇئمىن، پاسىق، كاپىر. مۇنداق بولىدۇ دەيدۇ. مۇتەزىلىچۇ؟ ئۇ ئىماننىڭكى ئىچىگە ئەمەل كىرىدۇ، كىرگەندىن كېيىن ئۇنىڭ پاسىق، ئەگەر ئۇ ئىشنى قىلمىسا، مۇتەزىلە خاۋارىج، مانا دىندىن چىقىپ كېتىدۇ بۇ، مۇرتەت بولۇپ كېتىدۇ دەيدۇ. شۇ ھازىرقى مۇشۇنداق بالايىئاپەتنىڭكى ئاشۇ سەۋەبى، ئاشۇ خاۋارىج بولغان مۇتەزىلىلەرنىڭ پىكرىنىڭ سەۋەبىدىن بولغان. كىچىككىنە بىر ئىشنى قىلمىدىڭ، سەن نېمە؟ كاپىر. دىندىن چىقتى. خۇدا ئۆزى. ئۇ دىندىن چىقتى دەپ بىر ئاغزى دەپ قويۇش بىر ئادەم شەخسىي ئىش بىلەن بولمايدۇ. ئۇ جەزمەن نېمە؟ ئۇنى بەكىتىش ئۈچۈن ھاكىمىيەت كېرەك، ھاكىمىيەت سوت كېرەك. سوتتا ئۇنى تەتقىق قىلىپ، ئۇ چاغدا بولىدۇ. مۇرتەت نېمە بولسا. بۇ ئادەم ئاغزى چىقىپ قالغانلىقى نېمە ئەمەس. ئەگەر ئۇ ئۇنداق بولماي تارتىپ قالسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسى دېگەندەك، نېمە بولىدۇ؟ ئۆزى بولىدۇ. ئۆزى مۇرتەت بولىدۇ، ئۆزى كاپىر بولىدۇ. بۇ ئوينىشىدىغان گەپ ئەمەس ئۇ. شۇ ئۆزى كاپىر، ئۆزى مۇرتەت بولۇپ، ئاندىن كېيىن كاپىرلار شۇ مۇرتەتلەرنىڭ ئىشىنى قىلىدۇ ئاندىن كېيىن. بىر-بىرسى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا، بىر-بىرسى ئۆلتۈرۈشۈپ، ئاندىن كېيىن، مۇشۇنداق كاپىر تاماملىغاندەك. وعن أبي ذر رضي الله تعالى عنه قال: أتيت النبي صلى الله عليه وسلم وعليه ثوب أبيض وهو نائم، ثم أتيته وقد استيقظ، فقال: ما من عبد قال لا إله إلا الله ثم مات على ذلك إلا دخل الجنة. قلت: وإن زنى وإن سرق؟ قال: وإن زنى وإن سرق. قلت: وإن زنى وإن سرق؟ قال: وإن زنى وإن سرق. قلت: وإن زنى وإن سرق؟ قال: وإن زنى وإن سرق، على رغم أنف أبي ذر. وكان أبو ذر رضي الله تعالى عنه إذا حدث بهذا قال: وإن رغم أنف أبي ذر. متفق عليه. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ زات، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇچىدا ئاق كىيىم باركەن. ۋاھالەنكى ئۇ زات نېمە ئىكەن؟ ئۇخلاۋاتىدىكەن. ئاندىن كېيىن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. ۋاھالەنكى ئۇ زات نېمە بوپتىكەن؟ ئويغىنىپ بوپتىكەن. يەنى ئىككى قاتار كەلدىم دەيدۇ بۇ يەردە دەيدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئويغىنىپ، يوق، ھېچقانداق بىر بەندىدىن يوقكى، دېدى ئۇ بەندە، لا ئىلاھە ئىللاللا دېدى. ئاندىن كېيىن بۇ ئادەم ئاشۇنىڭ ئۈستىگە نېمە قىلىپ كەتتى؟ ئۆلۈپ كەتتى. مانا مۇشۇنداق دەيدىغان ئادەم يوق. مۇشۇنداق بوپلا قالسا، ئۇ ئادەم نېمىگە كىرىدۇ؟ جەننەتكە كىرىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، وإن زنى وإن سرق. ۋە ئەگەر مانا زىنا قىلسىمۇ ۋە ئوغرىلىق قىلسىمۇ كىرەمدۇ جەننەتكە؟ دېدىم. ئاشۇ گەپنى دەپ قويسىلا دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋە ئەگەر ئۇ مانا زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ، ئاشۇ گەپنى رەسمىي قەلبىدە ئاشۇنداق دېسە، مانا جەننەتكىچۇ نېمە قىلىدۇ؟ مانا كىرىدۇ، دېدى. دېگەندىن كېيىن يەنە ھەيران قېلىپ، يەنە دېدىم دەيدۇ ئەمدى. ۋاي، زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ شۇنداق بولامدۇ دېسەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋاي ئەگەر زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ شۇنداق بولىدۇ، دېدى. يەنە دېدىم، يەنە ئۈچىنچى قېتىم، ۋاي ئەگەر زىنا قىلسىمۇ، ئوغرىلىق قىلسىمۇ جەننەتكە كىرەمدۇ يا رەسۇلاللا؟ دەپ بەك ھەيران قالغاندىكىن، دېگەندىكىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچىنچى قېتىم، ۋە ئەگەر ئۇ چەندىكى ئۇ ئادەم زىنا قىلسىمۇ ۋە ئوغرىلىق قىلسىمۇ، شۇ گەپنى دېگەن ئادەم مانا جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. على رغم أنف أبي ذر. ئەبۇ زەرنىڭكى بۇرنى مانا نېمە بولۇپ كەتسۇن؟ خار بولۇپ كەتكەن ھالەتتىچۇ بولۇپ كەتسۇن، دەيدۇ. بۇ يەردە ئەمدى رەغمى دېگەن توپا دېگەن گەپ. ئەبۇ زەرنىڭكى بۇرنى توپۇپ كەتسۇن، بۇ گەپنى توپۇپ كەتسۇن دېگەن گەپ بولىدۇ. توپۇپ كەتسۇن دېگەن گەپنىڭ ئۆزى، ھەي، مەن مۇشۇنداق گەپنى دېسەم، سەن نېمە قىلماينى دەۋېرەمسەن سەن؟ دەپ، بۇ يەردە ھەقىقىي گەپنى ئىرادە قىلماقلىق. بۇ گەپنىڭكى ئۆزى ئەرەبلەرنىڭكى ئاشۇنداق دەيدىغان بىر ئادىتى بار. مەسىلەن، قەسەم ئاغزى، ۋاللاھى بىللاھى دەيدىغان. مانا بەزى بىزنىڭ ئۇيغۇرنىڭكى ئۆزىدىن بولغان بەزى گەپنىڭكى ئوتتۇرىسىدا بەزى گەپلەر چىقىپ قالىدۇ، ئۇنى ئويلانسا، ئۇ چاغدا پىرىنسىپ ھالەتكە چىقىپ خاتا چىقىدۇ. ئەمما ئۇ ئادەتلىنىپ كەتكەن. ئادەتلىنىپ كەتكەندىن كېيىن ئۇنىڭكى ماھىيىتىنى ئىرادە قىلغىلى بولمايدىغان، ئىرادە قىلمايدىغان ئاشۇنداق كۆنۈپ كەتكەن بىر ئادەت سۆزى بار. ئۇ شۇنىڭكى نېمىسىدىن بۇ قاتارىدىن. ۋە بەرتى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاچانكى ھەدىس بايان قىلىپ بەرسە، ئەبۇ زەر مۇشۇنىڭ بىلەن دەيتتى، وإن رغم أنف أبي ذر. ۋە ئەگەر چەندىكى ئەبۇ زەرنىڭكى بۇرنى توپۇپ كەتسىمۇ، توپۇپ كەتسىمۇ دەپ قويتتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق دېگەندىكى تەبەررۇكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ يەردە تەركىب ئەمدى يۇقىرىقى ئەتف يەنى ھەممىسى دېمىسەكمۇ. ئەمدى أتيت دېگەن پېئىل پائىل النبي مەپئۇل بولغان بولدى. مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلسەم، ئۇچىسى ئاق كىيىم بەركەن، ئۇخلاۋېتىپتۇ. ئۇ چاغدا گەپ قىلمىدىم، يەنە كەتتىم دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن، سۇممە دېگەن تەقىب، يەنى تاراخى. ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ياكى بىرەر سائەتتىن كېيىن، يېرىم سائەتتىن كېيىن، مەلۇم ئەمەس. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا مەن كەلدىم، كەلسەم ئويغىنىپ تۇرۇپتىكەن. بۇ گەپنى نېمىشقا دەيدۇ؟ نېمىشقا دەيدۇ بۇ گەپنى؟ چۈنكى ما تۆۋەنكى دېگەن گەپنىكى راست ئىكەنلىككە شاھىت قىلىش ئۈچۈن. مانا مۇشۇ گەپنى دېگەن ۋاقتىمىزدا مۇشۇ ئىشلار بولغان. مەن قەتئىي ئېسىمدىن چىقىپ قالمايدۇ، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسمىي ئاغزىدىن چىققان دېگەن گەپ. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە؟ ھەر قانداق بىر بەندە لا ئىلاھە ئىللاللا دەپلا قالسا دەيدۇ ئاغزىدا. زاھىر بۇ. دېسە دېدى. ئايەت ئەمدى گۇۋاھلىق بەرسە بىلەن دېسە باشقا گەپ. مانىدا ئەمدى ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن ھەدىسىدا دېسە دېدى. لا ئىلاھە ئىللاللا دېسە دېدى. ئەمدى لا ئىلاھە مۇھەممەد رەسۇلۇللاچۇ دېسە، چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە لا ئىلاھە ئىللاللا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېسە، ئۇنىڭ ئاخىرىدا جەزمەن مۇھەممەد رەسۇلۇللا بار. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق. يەنى ئايەتتە لەپزىي چىقماق بىلەن مەنىۋىيدىچۇ ئۇ بار دەيمىز. چۈنكى بىر ئادەمنىڭ مۇسۇلمان مۇئمىن بولۇشىدىكى نېمىسى، ئالاھىدىلىك نېمىسى ئۇ نېمە؟ ئىككى كەلىمە. بىرسى لا ئىلاھە ئىللاللا، يەنە بىرسى نېمە؟ مۇھەممەد رەسۇلۇللا. ئىككى قوش. يەنى مۇشۇنداق دەپ قويسا، بۇ ئادەم شۇنىڭ ئۈستىگە ئۆلسە، يەنى ئاندىن كېيىن ئۆلسە دەيدۇ، ئاندىن كېيىن دەپلا ئۆلۈپ كېتىپتۇ. مەسىلەن، ئۇ قانداق ئىش بوپتۇ؟ مەسىلەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئاشۇ رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىزمەت قىلىدىغان بىر يەھۇدىي باركەن، بىر بالا. ئۇنىڭكى بۇ ئادەم، بۇ بالا يوقاپ كېتىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام، «نېمە بولدى؟ ۋاي، ئاغرىپ كەپتۇ، يا رەسۇلۇللا» دېگەندىكىن، «يوقلاپ كەلدى» دەپ، يوقلاپ بارىدىكەن. بارغاندا ياتقان، ئۆلەي دېگەن. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، «ھەي غۇلام، سەن ئىسلام، مۇسۇلمان بول. مۇسۇلمان بولساڭ، مەن سېنى مانا جەننەتكە ئەكىرىشكە مەن كاپالەت قىلىمەن» دەيدۇ. دېگەندىكىن ئاتىسى ئۇنىمايدۇ. ئاتىسى قارايدۇ. ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام قارايدۇ. ئاندىن كېيىن ئاتىسى دەيدىكى، ئاشۇ ئەبۇ قاسىمغا، يەنى مۇھەممەدكە نېمىسى ماقۇل دەيدۇ. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ ئۇ؟ شۇنىڭ بىلەن ئۇ بالا مۇسۇلمان بولۇپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ، ئاندىن ئۆلۈپ كېتىدۇ. يەنى مۇشۇنداق بىر ئەھۋال ئەمدى. ئەگەر بىر ئادەم مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ بىر ئىمان ئېيتىپ، ئۇنىڭدىن كېيىن ئەمەل قىلىپ بولالماي ئۆلۈپ كەتكەن بولسا، يەنە نېمە دەيمىز ئۇنى؟ يەنە ئۇ جەننەتكە كىرىدۇ. جەننەتكە كىرىدۇ. يەنى بۇ ھەدىس مانا دەلىل. مانا بۇ ئادەمنىڭ ئۆزىنى جەننەتكە كىرىدۇ دېدى. ئەمدى بۇ يەردە ما گەپنىڭ ئۆزىدىن بىز ئەمدى ئاشۇنداق دەپ چۈشەندۇق. ئەمما ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئۇنداق بىر ۋەقە بولماي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندىكى دۇنيادىكى ھەر خىل ئىشلار بولدى يا، شۇنىڭغا قارىتا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى تەلىماتىغا ئاساسەن مۇشۇنداق گەپنى قىلىدۇ. مۇشۇنداق بىر ئەھۋاللار يۈز بەرسە. دېمەكچى، ئەمدى جەننەتكە كىرگەن دېگەن گەپ. ئەمدى ئۇ ئەبۇ زەر ئەمدى بۇنى بۇنداق چۈشىنىپ، ئەگەر مۇشۇ گەپنى دەپ قويۇپ، ئۇ ئادەم، مانا ئۇنىڭدىن كېيىن ئەمەل قىلمىسىغۇ مەيلى، ئەمدى ئۇنىڭدىن كېيىن گۇناھ، مەسىيەت بولغان، ھارام ئىش بولغان زىنا، مۇشۇنداق ئوغرىلىقتىن ئىبارەت بولغان ئەڭ چوڭ گۇناھنى قىلىپ قالسا، بۇ قانداق بولىدۇ دېسە، يەنە شۇنداق ۋاقىت بولسىمۇ يەنە جەننەتكە كىرىدۇ، دېدى ئەمدى. گەپنىڭ مەزمۇنىچۇ شۇ. بۇ گەپنى ئۈچ قاتا دەپتۇ ئەمدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە ئۈچ قاتا جاۋاب بېرىپ، ئەگەر زىنا ئوغرى قىلىپ قالسىمۇ، ئوغرىلىق قىلىپ قالسىمۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئاخىرىدا مانا قانداق قىلىدۇ؟ شۇ ئادەم مانا جەننەتكىچۇ كىرىدۇ، دوزاخقىچۇ مەڭگۈچۇ قالمايدۇ، دېدى. بۇ يەردە ئەمدى جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئىللا دەخەلەل جەننەتە. مانا جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ، دېدى. ئاخىر نېمە قىلىدۇ؟ جەننەتكە كىرىدۇ. مەڭگۈ دوزاخقىچۇ قالمايدۇ دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ ئىمان شەرئىي دەيمىز بۇنى. مەڭگۈ جەننەت قالمايدۇ. يەنى يۇقىرىقى باشقا ھەدىسلەر بار، ئەنە. شۇ ھەدىسلەرگە ئاساسەن، بۇ ئادەم مۇشۇ دۇنيادا ئاشۇنداق خاتا، ھارام ئىشنى قىلىپ قويۇپ، تۆۋە قىلماي كېتىپ قالغان بولسا، ئاللا تائالا مۇپەۋۋەز. ئاللا ئۆزىچۇ بىتەرەپ قىلىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا تائالا ئۇ ئادەمنى تۆۋە قىلماي ئەكىپ قالسا، دوزاخ ئەكىرىدىغان ئىش مەڭگۈ دوزاختا قالمايدۇ. چۈنكى ئۇنىڭ قەلبىدە ئىمان بار. ئىمان بولغاندىن كېيىن مەلۇم مۇددەت، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە كۆيدۈرۈپ، ئۇندىن كېيىن جەننەتكىچۇ ئەچىقىدۇ دەيمىز ئەمدى. جەننەتكە ئەكىرىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، يەنى ئۇ ئادەم دوزاختا مەڭگۈ قالماي، ئاخىر يەنە مەلۇم ئۆزىنىڭ جىنايەت، شۇ خاتالىقىنى، گۇناھىنى ئەگەر كۆيدۈرۈپ تۈگەتكەندىن كېيىن جەننەتكىچۇ كىرىدۇ. مىسال، زىنا، ئوغرىلىق قىلىپ قالسىمۇ، ئۇنىڭدىن باشقا گۇناھى كەبىر بولغان نەرسىدىنچۇ قىلىپ قالسىمۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىر ئادەمنىڭكى مۇئمىن، مۇئمىن ئەمەس ئىكەنلىكى ئاشۇ نېمە ئۇ؟ ئىمان كېرەك. ئىمانچۇ كېرەك. بۇ ئىمان ئەمدى ما دۇنيانىڭكى ئۆزىدە، مانا ئىسلام ھاكىمىيەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنى دەپ قويۇپ، ئۇ ئادەم ئەمەل قىلمىغان بولسا، مانا ھاكىمىيەت بولغان بولسا، ئۇ قۇتۇلالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام ھاكىمىيەت نېمە قىلىدۇ؟ ئۇنى زاھىر قاراپ ھۆكۈم قىلغاندىن كېيىن، مەن مانا ئېيتتىم، مەن ناماز ئوقۇمىسام بولدى دېيەلمەيدۇ. ئۇنى ئاپىرىپ قانداق سولايمىز، ھەي، نېمە قىلىۋاتىسەن دەپ. ما ئىمان قانداق ئىمان؟ رەسمىي ئۇ دۇنياغا بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەسقاتىدىغان نىجاتلىق ئىمان. ئۇ دۇنيادىكى ئىمان ماۋۇ. ما دۇنيادىكى نېمە ئەمەس. ئەمدى ئۇ بىز ئاللانىڭ ئالدىدا ئىمان بولسىمۇ، لېكىن ما دۇنيادىكى ئىسلام ھاكىمىيەت، ھاكىمىيەتتىكى ئىنسانلار نېمە؟ ئىنسان زاھىر قاراپ ھۆكۈم قىلىدۇ. ھۆكۈم قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، مېنىڭ ئىمانىم بار دېسىمۇ ئۇنىماي، زاھىر سەن قىلماپسەن مانا دەپلا ئاپىرىپلا ئۇ چاغدا ھۆكۈم قىلىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزى بولىدۇ. ئاندىن كېيىن بۇنى قانداق كېرەك، دۇنياغا بارغان ئۆزىدە ئۇ چاغدا ئاللاچۇ بىتەرەپ قىلىدۇ. بۇ ھەدىسچۇ مۇشۇنى بىلدۈردى ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى مۇشۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ ئىچىدە ئاشۇ رەسمىي ئىشىنىپ، رەسمىي ئۇنى بىلىپ، ئاشۇ شۇنداق دېسە، مەسىلەن، زاھىردا دېگەندەك، ئۇ ئادەم مۇئمىن مۇسۇلمان بولىدۇ. ئۇ ئادەم يەنە شىركنى كەلتۈرمىسە، بۇ ئادەم ھەر قانچە خاتا، چوڭ گۇناھنى ئۆتكۈزۈپ كەتسىمۇ، ئۇ ئادەم دىندىن چىقىپ كەتمەيدۇ. ئىللاكى ئۇ ئادەم شۇ خاتا ئىشنىڭكى ئۆزىنى يەڭگىل ساناش، زاڭلىق قىلىش ۋە ئۇنى كەمسىتىشتىن ئىبارەت بولغان ھاقارەتلەش مۇشۇ ئىشلار بولۇپ قالمىسا، ئىسىم دىنىمىزنىڭ زۆرۈرات نەرسىلىرىنىڭكى ئۆزىدىن ياكى نامازنى ياكى دىنىي ئالىمنى ياكى ھىجابلانغان ئاياللارنى، مەسىلەن، ھازىرقى دەۋردىكىدەك، مانا مۇشۇنداق بولۇپ قالمىسا، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن سۆزنى دېسىلا، ناماز ئوقۇيالماپتۇ، ھارام ئىشنى قىلىپ قاپتۇ، مەسىلەن، بەزى سەۋەبنىڭ جەھەتتىن ئۇ دىندىن چىقىپ كەتمەيدۇ. ئۇ نېمە ئۇ؟ مۇسۇلمان. مۇسۇلمان دەپ ھۆكۈم قىلىمىز. بۇ بىزنىڭكى نېمە؟ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ نېمىسى بۇ؟ ئېتىقادى. بىزنىڭكى كۆز قارىشىمىز مۇشۇ. بۇنىڭدىن غەيرىي بولغان كىشىلەرنىڭكى نېمىسى؟ گۇناھ قىلدى، كاپىر. مانى قىلمىدى، ھىجرەت قىلمىدى، كاپىر. مايانى قىلىپ قالدى، كاپىر. بۇنى نىكاھنى ئاجراپ كەتتى، بۇ دېيىش خاۋارىج بىلەن مۇئتەزىلىنىڭكى كۆز قارىشى ئۇ. خاتا. شۇ كۆز قاراش بولغانلىقى ئۈچۈن شۇ جەمئىيىتىمىزنى ۋەيرانچىلىق قىلىۋاتىدۇ. ۋەيران قىلىۋاتىدۇ. بۇ ئادەملەر مۇشۇنداق، مانا، ھەدىسنىڭكى ئومۇمىي ۋە ئۇنىڭدىن باشقا ئايەتكە قارىغان ۋاقىتتا، ئايەتكە ئومۇمىي تەرەپتىن سېلىشتۇرۇپ، مۇنداق ھۆكۈم چىقارماستىن، بىر تەرەپكە قارىۋېلىپلا، بىر ھەدىسنى ئوقۇپلا، شۇنى، ھە، مۇنداقكەن دەۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ خاتا. ئەمدى بىز مۇشۇ ئوقۇغان ھەدىسنى دەيلى، كىتابۇل ئىماننىڭكى بېشىدا ھازىر كەلگەنچە. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىماننى نېمە دېدى؟ يەنە قانچە يەردە ئەمەلنى ئىمان دەۋاتتى، يەنى. ئىسلامنىچۇ ئىمان دەۋاتتى. مانا بۇ، ئانداق بولغاندىكىن بۇ قانداق ھۆكۈم قىلىمىز بۇنىڭغا؟ شۇڭا بۇ ئالدىراڭچىلىق قىلىشقىچە بولمايدۇ. وعن عبادة بن الصامت رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من شهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله وأن عيسى عبد الله ورسوله وابن أمته وكلمته ألقاها إلى مريم وروح منه والجنة والنار حق أدخله الله الجنة على ما كان من العمل. متفق عليه. ئۇبادە ئىبن سامىت رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ زات، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىمكى گۇۋاھلىق بەرسە شۇنىڭغىكى جەزمەن شەن، ئاللادىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق. مۇشۇ گەپنى بەك ئويلاش كېرەك. ئاللادىن باشقا ئىلاھ يوق دېگەن كىمنى دەيدىغاندۇ دېسەك بولىدۇ ئەمدى. قا ئىلاھنى؟ ئىلاھنىڭ تۈرى جىق. مانا بىز كۆرۈۋاتقان بۇددىست، ئۇ بۇت ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل جىسىملارغا، زاھىر جىسىملارغا ئىبادەت قىلىدۇ، بۇ خۇدا، بۇت بولىدۇ، ئىلاھىسى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى نەپسى بار، شەھۋىتى بار، ئۆزىنىڭ ئابرۇي، ئىناۋىتى بار. مانا مۇشۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىدۇ. بۇ نېمە ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇنىڭ ئىلاھى بولىدۇ. بۇنى دىققەت قىلىش كېرەك. شۇڭا، كىتابنىڭ بېشىدا نېمە دەپ ئوقۇدۇق؟ ئىننەمەل ئەمالۇ بىننىيەت دەپ ئوقۇدۇق. شۇنداقمۇ؟ نىيەت. نىيەتكە باغلىق. بۇ ئادەم ناماز ئوقۇيدۇ، تەبلىغ قىلىدۇ، كىشىگە بىر ئىشنى قىلىدۇ، ئوبدان ئىش قىلىدۇ، ئەمما نىيىتىدە نېمە دەپ قىلىدۇ؟ مېنى ئالىمكەن دەپ قالسۇن، مېنى پۇل باركەن دەپ قالسۇن، مېنىچۇ ئانداقكەن دەپ، شۇ ئارقىلىق مەن ئابرۇي تاپاي، ئىناۋەت تاپاي، پۇل تاپاي دېسە، مانا مۇشۇ ئىش ئەمدى. شۇنىڭ ئۈچۈن مانا ئانىڭ ئۈچۈنچۇ خىزمەت قىلدۇردى. شۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلدۇردى. ئۇ ئۇنىڭ خۇدايى بولدى. ئىلاھ بولدى. بۇ ئىلاھ، ئىلاھ ئەمەس. ئۇنداق نېمە ئەمەس دەيمىز بىز. شۇڭا ئېتىقاد قىلىمىزكى، ئۇ ئىلاھ، ئىلاھ ئەمەس. ئۇ ئەسقاتمايدۇ. يوق ئۇ دەيمىز. مانا ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقكى، مانا ئۇ زات يالغۇزدۇر. يالغۇز بولغان ھالەتتە ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقتۇر. ئۇ ئاللانىڭ ھېچقانداق ئورتىقى يوقتۇر. ۋە جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ قۇلىدۇر ۋە ئەلچىسىدۇر. شۇ بۇ ئەبدۇ دېگەن بەك مۇھىم. ئەبدۇ دېيىش چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى خرىستىيانلار ئىسا ئەلەيھىسسالامنى ئەبدى دېمەيدۇ-دە ئەمدى. ئاللانىڭ ئوغلى، ئاللانىڭ ئوغلى دەپ ياكى ئاللانىڭ روھى ما ئىنسانغا، ئىساغا چۈشكەن. چۈشكەندىكى ئىنساندىن يۇقىرىپ كەتكەن بەندە بولمىغان بىر مەخلۇق بۇ، ئاجايىپ كاتتا دەپ شۇڭا ئاشۇنداق دېگەن گەپ. شۇ بۇ ئەبدى دېيىش ناھايىتى مۇھىم. يەنى ئاللانىڭ ئەلچىسى دەپ گۇۋاھلىق بەرسە، ۋە يەنە جەزمەن ئىسا ئاللانىڭ بەندىسىدۇر. يەنى سىل بىزدەك بەندىسىدۇر. يەنى سىل بىزدەك يەيدىغان، ئىچىدىغان، مۇشۇنداق ماڭىدىغان نېمە بۇ ئىنسان. شۇنداق ئىنسان. ۋە يەنە شۇنىڭدەك ئاللانىڭ ئەلچىسىدۇر. بۇ ئەلچى بەنى ئىسرائىلغا قىلغان، ئەۋەتكەن ئەلچىسىدۇر دەپ گۇۋاھلىق بەرسە، ۋە ئىسا ئەلەيھىسسالام يەنە ئۇنىڭدىن باشقا ئاللانىڭكى قۇلى بولغان، قۇل دېدىكى بولغان، يەنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمىسى؟ ئوغلىدۇر. ئاللانىڭ ئوغلى ئەمەس، مەريەم ئەلەيھىسسالامنىڭ ئوغلى دەپ گۇۋاھلىق بەرسە. ۋە ئاللا تائالانىڭكى بىر كەلىمىسى، يەنى كۇن دېگەن بىر سۆزمۇدۇركى، مانا بۇ سۆزنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۇ سۆزنى مەريەم ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ تاشلىغان. تاشلىغان بىر ئاللانىڭكى سۆزىدۇر بۇ ئىسا ئەلەيھىسسالام دەپ، مانا ئاۋۇ خرىستىيانلاردەك ئاللانىڭ ئوغلىدۇر دېمەي، مانا مۇشۇنداق گۇۋاھلىق بەرگەن بولسا، ۋە يەنە ئاللا تائالادىن بولغان نېمىدۇر؟ ئۇ بىر روھتۇر. يەنى ئاللا تائالا تەرىپىدىن بەرگەن بىر نېمىدۇر؟ ئۇ جاندۇر. ئاللا تائالا بەرگەن بىر جان بولغاندىن كېيىن، بۇ ئاللا بىلەن ئىسا ئەلەيھىسسالام باشقا. ئاللا ئىلاھ، ئىسا ئەلەيھىسسالام نېمە؟ ئۇ مەخلۇق. باشقا بەرگەندىن كېيىن ئانىغا بەرگۈچى، ئالغۇچى ئىككىسى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ ئەمدى ھەممە جەھەتتە. مۇشۇنداق دەپ گۇۋاھلىق بەرگەن بولسا، ۋە جەننەت ۋە دوزاخ ھەقتۇر دەپ گۇۋاھلىق بەرگەن بولسا، بۇ كىشىنى ئاللا تائالا جەننەتكە كىرگۈزىدۇ. ئەلا ما كانە مىنەل ئەمەل. ئاندا بىر نېمىنىڭ ئۈستىگە بولدى ئۇ كىشى ئەمەلدىن. ئەمەلدىن قانداق ئەمەلنىڭ ئۈستىگە بولسا بولسۇن، مەيلى ناماز ئوقۇمدۇ، ئوقۇمامدۇ، مانا ھارام نەرسىنى يەمدۇ، يېمەمدۇ. بۇنداق بولۇشتىن قەتئىينەزەر، ئاللا تائالا بۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ جەننەتكىچۇ ئەكىرىدۇ. ھامان بىر كۈنى نېمە قىلىدۇ؟ ئەگەر ئۇ ئىشنى قىلمىغان بولسا، ئۇتتۇ جەننەتكە كىرىدۇ. ئەگەر ئۇ ئاشۇنداق ئىشنى قىلىپ قالغان بولسا، ھامان بىر كۈنى ئاقىۋەتتە يەنە جەننەتكە ئەكىرمەيچۇ قويمايدۇ. دەيدۇ ئەمدى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىپ مۇشۇنداقچە چۈشىنىمىز. ئەمدى بىر ئادەم مۇشۇنداق ئېتىقاد قىلىپ، ئەمما ناماز ئوقۇماپتۇ، روزا تۇتماپتۇ، خەقنىڭ ھەققىنى يەۋەپتۇ. ئۇ چاغدا خەقنىڭ ھەققىنى يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ئۇ خەقنى يېۋىنىۋېلىپ، ئۇ دۇنياغا سوت قىلىپ، ئاخىرىدا ئاپىرىپلا ئۇنداققا ھېلىقى سوت تۈگىدى دەپ جەننەتكە كىرىدىغان ئىش يوق. جەننەت بىلەن يەنە سوت تۈگىگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، پۇل سارىتاپ بىر كۆۋرۈك بار. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر يەر بار. ئۇنىڭدىن كىشىنىڭ ھەققىنى ئۇ يەردە ئاللا تائالا نېمە قىلىپ بەردى؟ ئېلىپ بەردى. ئۇنى پاكىزلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن جەننەتنىڭ ئۈستىدە بىر كۆۋرۈك بار. ئۇنىڭدىن ئۆتىدۇ. ئاندىن كېيىن پاكىز بولۇپ، بۇ ئادەملەرنىڭكى ۋۇجۇدىدا جەننەتكە كىرگەن ئادەملەرنىڭكى ھېچقانداق بىر دۇنيادا مۇنچىلىك بىر نەرسە قالماي، ئاپئاق بولۇپ، پاكىز بولۇپ، ئاندىن كېيىن بولىدۇ، ئاندىن جەننەتكە لايىق ئىنسان بولىدۇ، ئۇ چاغدا جەننەتكە كىرىدۇ. شۇنداق ئۇ جەننەتچە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن چۇ كىرىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى پاكىزلەش ئۈچۈن بۇ يەردە مانا ھەدىسكە قاراپلا، ۋاي جەننەتكە كىرىدىكەن، ۋاي يېۋالساق ئوقۇمىساڭ بولىدۇ، يېۋالساڭ مەيلى ئىكەن دېگىلى بولمايدۇ. ئۇنىڭغا قارىتا باشقا نېمە بار؟ ئايەت بار، باشقا ھەدىس بار. ئۇنى ئاندىن كېيىن مانا ئىككىسىنى ئومۇميۈزلۈك، يەنى جۇغلاپ، ئۇنى تەتبىق قىلىپ، ئاندىن كېيىن مۇنداقچە چۈشىنىمىز. بۇ ھەدىسنىڭكى ئۆزى مانا يەردە ئام بولسىمۇ، ئىشتە ئام ئەمدى دەخەلە جەننەتكە، جەننەتكە كىردى قانداق ئەمەل قىلسا دېگەندىكى بۇ ئام بولدى. مەيلى ھارام نەرسە تولا كىرىپ كەتتى دېگەن گەپ. يەنە بەزى ھەدىس شۇ، ئەگەر ئاشۇنداق خاتا نەرسە قىلىپ قالغان بولسا، ئەگەر تۆۋە قىلغان بولسا، تۆۋىسى مۇشۇ گۇناھى تۈگەيدۇ. تۆۋە قىلغان بولسا، ئاللا مۇپەۋۋەز، ئاللا ئۇ يەرگە بارغان ۋاقىت ئۆزىدە خالىسا ئازاب قىلىدۇ، خالىسا ئەپۇ قىلىدۇ. گۇناھ بىلەن بېرىپ قېلىپ، ئەگەر دوزاخقا كىرىپ قالغان بولسا، مەلۇم مۇددەت نېمە قىلىدۇ ئۇنى؟ كۆيدۈرىدۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ جەننەتكە ئەچىقىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. بۇنى نېمە قىلغان ۋاقتىدا ما ھەدىسنىڭكى ئۆزى ئاملىقتا خاسلىققا نېمە قىلىدۇ؟ ئايلىنىدۇ. شۇڭا ئايەت ۋە ھەدىسنى چۈشىنىشتە بىر يەرگە قاراپلا چۈشىنىۋالماسلىق كېرەك. بۇ ئۇسۇل، ئايەت ئايەتنى نېمە قىلىدۇ؟ تەپسىر قىلىدۇ. مۇتلەق بولسا ئام قىلىدۇ. يەنە بىر ئايەت. يەنە بىر ئايەت خاس بولغان بولسا، ما ئايەت ئام قىلىدۇ. يەنى خاسلاشتۇرۇلغان، ئاملاشتۇرۇلغان، قەيت قىلغان، مۇتلەق قىلغان نېمە بار؟ بىر-بىرسىنى ئالاھىدىلىكچە بار. شۇڭا ئۇسۇلى تەپسىر، ئۇسۇلى نېمىنى؟ ھەدىسنى ئوقۇشىمىزغا سەۋەبچى شۇ. بولۇپمۇ ئۇسۇل پىقىنى ئوقۇشىمىز بەك مۇھىم. بۇ گەپنى ئالاھىدە شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئىسا ئەلەيھىسسالامنى مانا روھ، بۇ بىز مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز. ئەمدى دوزاخ ۋە جەننەت ھەقتۇر دېدى. يەنى بۇ يەردە دوزاخ بىلەن جەننەت ھەق دېگەن ھازىر بار دېگەن گەپ. يەنى ئىسلامغا مەنسۇپ بولغان بەزى پىرقىلار بار. بۇ پىرقىلار تېخى جەننەت ھازىر يوق، مۇئتەزىلىلەر. ھازىر تېخى يوق. قاچانكى ئاللا مۇشۇ كائىناتنى مۇشۇ ۋەيران قىلىپ، ئۇنىڭدىن كېيىن جانلىقلارنى تىرىلدۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە ئادەم تەييارلاتقاندىن كېيىن ئاندىن كېيىن يارىتىدۇ دەيدۇ. نېمىشقا؟ ئۇ جەننەت ھازىر بولسا، بۇ نېمە دېگەن گەپ؟ ھازىر مۇشۇنداق تۇرۇۋېرەمدۇ؟ تۇرۇۋېرەمدۇ؟ ئۇ تۇرۇۋەرسە، ئۇ كونىراپ كەتمەمدۇ دەپ، ئۆزىنىڭ ئەقلىگە ئىشەندۈرۈپ، ئەقلىگە تايىنىپ، مۇشۇنداق شۇ دەيدۇ بۇ ئازغۇن پىرقە. ھازىر بۇنىڭ قالدۇقلىرى يەنە بار. ئاشۇ ئەقلىگە تايىنىپ تۇرۇۋېلىپ، ھازىر ئۆزىنىڭ ئەقلىگە. وعن عمرو بن العاص رضي الله تعالى عنه قال: أتيت النبي صلى الله عليه وسلم فقلت: ابسط يمينك فلأبايعك، فبسط يديه فقبضت يدي، فقال: ما لك يا عمرو؟ قلت: أردت أن أشترط. قال: تشترط ماذا؟ قلت: أن يغفر لي. قال: أما علمت يا عمرو إن الإسلام يهدم ما كان قبله، وأن الهجرة تهدم ما كان قبله، وأن الحج يهدم ما كان قبله. رواه مسلم. ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەمر ئىبن ئاس، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدىم. كېلىپ بىر كۈنى دەيدۇ ئەمدى قاچان. پەس دېدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، يايسىلا سىلىنىڭكى ئوڭ قوللىرىنى، قوللىرىنى ئەكەلسە قوللىرىنى يايسىلا دېدىم. يايسىلا پەس مەن سىلىگە بەيئەت قىلىمەن، قولۇمنى تۇتۇپلا مۇشۇنداق بەيئەت قىلىمەن دېسەم، پەس ئاندىن كېيىن يايدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئوڭ قولىنى، پەس ئاندىن كېيىن تۇتتۇم مەن، مېنىڭ قولۇم ئۈچۈن تۇتتۇم. مېنىڭ قولۇم بىلەن پەيغەمبەر ئۈچۈن تۇتتۇم. دېدىم مەن، دېدى پەيغەمبەر، ما لك يا عمرو، نېمە بولدى ساڭا ئەمر؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، ئىرادە قىلىمەن، شۇكى شەرت قىلغايمەن. مېنىڭكى نېمە بولۇپتۇ، مەن سىلىگە بىر شەرتىم بار، شۇ شەرت بىلەن شەرتلىشىۋالدى. مەن شۇنى ئىرادە قىلىۋاتىمەن دېسەم، دېدى پەيغەمبەر، نېمىگە شەرت قىلىسەن؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، مېنىڭ گۇناھىمنى مەغپىرەت قىلسىلا، كەچۈرسىلە دېدى. دېدىم. دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەما ئەلىمتە، ئايا بىلمەمتىڭ سەن، ئەمر، شۇنىڭكى جەزمەن ئىسلام يوق قىلىۋاتىدۇ، ئانداق بىر نەرسە بولدى، ئۇ ئىسلامنىڭكى ئالدىدا بولغان نەرسە ھەممىنى يوق قىلىۋاتىدىغان سەن بىلمەمسەن؟ ۋە جەزمەن ھىجرەت مېنى يوق قىلىۋاتىدۇ، ئانداق بىر نەرسىكى بولدى، ئۇ گۇناھ مەسىيەتتىن، ھىجرەتتىن ئالدىدا بولغان گۇناھ مەسىيەت ھەممىنى يوق قىلىۋاتىدۇ، سەن بۇنى بىلمەمسەن؟ ۋە يەنە ھەج مېنى يوق قىلىۋاتىدۇ، بۇ ھەج، ئانداق بىر نەرسە بولدى، ئۇ نەرسە، مۇشۇ ھەجنىڭكى ئالدىدىكى نەرسە ھەممىنى يوق قىلىۋاتىدۇ، سەن بۇنى بىلمەمسەن؟ دېدى، دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى، بۇنى رىۋايەت قىلدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ چوڭ بىر ساھابىنىڭ قاتارىدىن. ئەمدى بۇ زاتنىڭكى ئۆزى بۇ گەپنى دېيىشى، بۇ ئىپتىدا ئىسلامدا ئەمەسكەن. بۇ قارىغان ۋاقىت ئۆزىدە ھەج پەرز بولۇپ، ھەج 9-يىلى پەرز بولدى دېسەكمۇ، ئۇنىڭدىن كېيىن ياكى شۇ 9-يىل يا 10-يىلى ئەتراپىدا دېيىلگەن گەپكەن ماۋۇ ئەمدى. ھەجنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئالدىدىكى ھېلىقى نەرسىنى مانا يوق قىلىدىغان بىلمەمسەن دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج قىلىپ بولغاندىن كېيىن دېگەن گەپ بولۇشى مۇمكىن. بۇ چاغنىڭ ئۆزىدە. ئەھۋال شۇنى ئۇقتۇردى ئەمدى. ئەمدى ئەمر ئىبن ئاس مانا بۇ ئەھۋاللارنى دەيدۇ. بۇ يەردە ئەمدى بۇنىڭكى ھېلىقى تەركىب نېمىسى ئۇبسۇت. بەسەتە يەبسۇتۇ ئۇبسۇت دەيمىز. بۇ ئەمر. بۇ ئىككىنچى باب نەسەرە يەنسۇرۇ بابىدىن. يەمىنىكە دېگەن ئۇنىڭكى مەپئۇل بولىدۇ، فەليۇبايىئكە. لازىمكى، ئايەت لام جەھەت دەيدۇ، ئۇ دېگەن نېمە ئۇ؟ پېئىل مۇزارىنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ جەزم قىلىدۇ. شۇڭا فەليۇبايىئكە دەيمىز. ئۇبايىئۇ ئەسلى. پا تەقىب بولىدۇ. ما لەكە ئەمرۇ. ما لەكە دېگەن ما كانە دېگەن گەپنىڭكى قىسقارتىلمىسى. نېمە بولدى ئەمر دېگەن گەپ. ئەرەدتۇ ئەن ئەشتەرىتە. ئىرادە قىلدىم مەن شۇنىكى شەرت قىلغايمەن. شەرت دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ما نەرسە بولسا، ئا نەرسە بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ شەرت دەيدۇ ئەمدى. ئەمما ئەلىمتە دېگەن، ئەمما دېگەن نېمە ئۇ؟ مانا نېمە ئۇ؟ ھەرپ تەھزىزنىڭكى قاتارىدىن بىلمەمسەن دېگەن گەپ يا ئىستىپھامنىڭكى نېمىسىدىن ھەم ئىستىپھام بولۇپ كېلىدۇ. مانا يەھدىمۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەھدىمۇ ھەدەمە دېگەن جىقتى، يەنى يوق قىلىۋەتتى دېگەن گەپ بۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى نېمىسى، مەنىسى، مەزمۇنىغا كەلسەك، مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى، ما يەردە مېنىڭ قولۇمنى، قوللىرىنى يايسىلا دېدىم، ئۇندىن كېيىن يايدى، مەن بەيئەت قىلىمەن دېدىم دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ يەردە دېيىشى نېمىشقا؟ چۈنكى ما تۆۋەندىكى گەپلەرنىڭكى ئۆزى دېيىشى رەسمىي بولغان گەپ. بۇنىڭ ھېچقانداق شەك يوق. جەزمەن دېگەن گەپ بۇ. بۇ بەك ھەم ئۇنىڭ مۇھىم دېگەن گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ، قارىغان ئۆمەر ئىبن ئاس رەزىياللاھۇ مۇنداق بىر كۈنى ئەمدى ئىچى پۇشۇپ ياكى مۇنداق بۇرۇنقى جاھىلىيەت دەۋرىدىكى مۇنداق خاتا بىر ئىشلارنى قىلىپ قېلىپ، شۇ قانداق بولار دەپ، مۇشۇنى ئويلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر بېرىپ مەن بىر ئاش گۇناھىنى مەغپىرەت قىلىشقا بىر گۇناھىنى ئۆتۈپ كەتتىم دەپ، مۇشۇنداق قىلىدىغانغا بىر نېمە قىلسۇن، مەن مۇشۇنداق قىلىۋالمىسام بولمىغۇدەك دەپ، ئەمدى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئاجايىپ خاتا، كۇپۇر دەۋرىنىڭ ئۆزىدە ئوقۇيمىز، كاپىرلار قانداق خاتا ئىشلارنى قىلغانلىقىنى، ئاجايىپ ئىشلارنى قىلىدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن شۇنى دەپ، ئەمدى مۇشۇ گەپنى دېگەن گەپ. دەپ، ئاندىن كېيىن مېنىڭ گۇناھىمنى ئەپۇ قىلىۋاتسىلا، مەن جىق خاتا ئىشنىچۇ قىپتىمەن، دەيدۇ. ما يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياكى ئەي يۇغفىرەلى دەپ ئوقۇدۇققا ئىبارەتنى. بۇ بىر تەرەپتىن توغرا بولسۇن، يەنە بىر تەرەپتىن دېگەندەك نېمە ئەمەس، بۇ مەجھۇل ئوقۇيمىز. فەقۇلتۇ ئەي يۇغفىرەلى. ئەي يۇغفەرەلى. شۇكى مەغپىرەت قىلىنسۇن مەن ئۈچۈن مېنىڭ گۇناھىمنى. مەغپىرەت قىلىنسۇن دەپ ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بولمايدۇ. بۇ كىمگە بولىدۇ؟ ئاللاغا بولىدۇ. مەغپىرەت قىلىنسۇن دېگەنكەن، مەغپىرەت قىلغان كىشى كىم ئۇ؟ بىر ئادەمنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلغان كىشى ئاللا. ئاللادىن باشقا ئىنساننىڭ گۇناھىنى ھېچقانداق بىر ئادەم، ھېچقانداق بىر شەيخ، ھېچقانداق بىر، مانا، جامائەت يا ئۇنىڭكى گۇناھىنى ئەپۇ قىلىپ، بۇ دۇنيادا مەن ئۆتتۈم دېيىپچۇ دېيەلمەيدۇ. ئۇندا ھەققىچۇ يوق، ھوقۇقىچۇ يوق. شۇڭا يوق پەرۇ. مېنىڭ گۇناھىمنى مەغپىرەت قىلغان بولسا ئىكەن، دەيدىغان گەپ ئەمدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئايا سەن مانا ئىسلام دىنى، ئىسلام دىنىنىڭكى ئالدىدىكى نەرسىنى مانا يوق قىلىۋاتقاننى بىلمەمسەن دېدى. بىلمەمسەن دېگەن گەپنى قانداق بىلىسەن دېگەندە، سەندەك ئاشۇنداق ھوشيار، ئاشۇنداق زېرەك، ئاشۇنداق تالانتلىق ئادەمنىڭ ئۆزى سەن ئۇ نەرسىنى بىلىپ كېتىتتىڭ. سەن بۇنى بىلمىدىڭمۇ سەن؟ سەن بىلىسەنغۇ بۇنى، دېدى. ئەمدى بۇ يەردە ئىسلامنىڭكى ئالدىدىكى نەرسىنىڭكى ئۆزىنى يوق قىلىۋاتىدۇ ئىسلام دېگەنلىكنىڭ ئۆزىدىن ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئىسلام زادى ئۇ مۇسۇلمان بولۇشنىڭ ئالدىدا ئۆتكەزگەن پۈتۈن خاتالىق، ئاشۇ ئاللا بىلەن ئۇ كىشىنىڭ ئوتتۇرىدا بولغان خاتا ئىش، مەسىيەت ئىشنىڭ ھەممىنى يوق قىلىۋاتىدۇ. ئەمما ھوقۇق ئىشلىرى بار، مۇئامىلەت ئىشلىرى بار. بۇنى نېمە قىلمايدۇ؟ يوق قىلمايدۇ. يەنى كۇپۇر دەۋرىنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر ئادەم مۇنى ئېۋەپتۇ، تارتىۋەپتۇ، بۇلاپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن مۇسۇلمان بولدۇم، مەسىلەن، ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، مەن مۇسۇلمان بولدۇم، ئۇنداق بولغاندىن كېيىن، ما ئىسلام دىنى سېنىڭكى پۇللىرىڭ ئېۋالغان، ئېۋالغان قىلىۋاتتى، ئۇنى يوق قىلىۋاتتى، ئۇنداق بولغاندىن كېيىن مەن ئۇنىڭدىن نېمە قىلىشنىڭ نېمىسى يوق. مانا سۆزلەشنىڭ ھەققى يوق. مەن ئۇ بەرمىسەممۇ بولىدۇ دېيىشكە بولمايدۇ بۇ يەردە. بۇ يەردە مانا ئاللانىڭ ھەققى بولغان، ئاللانىڭ ھوقۇقىغا ئالاقىدار بولغان، ئىبادەتكە ئالاقىدار بولغان نەرسىنىڭكى ئۆزىنى. ئەسلى ئىنسان بولغاندىكىن ئىبادەت قىلىش كېرەكتى. ئۇنى قىلمىدى ھەم كاپىر بولسىمۇ. مانا بۇنىڭغا ئالاقىدار بولغان نەرسە زادى ئىسلام نېمە قىلىۋاتىدۇ، ئۇ چاغنىڭدا ئۇ يوق قىلىۋاتىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ھەق ھوقۇق، ئىنسانلارنىڭكى ھەق ھوقۇق مەسىلىسىنى ئۇنچە يوق قىلالمايدۇ. شۇنىڭدەك ھىجرەتمۇ شۇ. ھىجرەتمۇ، مانا، ھېچقانداق ۋاقىتتا بىر ئادەم يەنە بىر يەردە دىننى دەپ ھىجرەت قىلىپ كەلگەن بولسا، بولۇپمۇ مەدىنەدىن مەككىدىكى ھىجرەت، مانا بۇ شۇ ۋاقىتتا دېيىلگەن گەپ. ئەمدى بۇ يەردە، ئەمدى ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە نېمە قىلغان گەپ؟ بۇ يەردە ھىجرەت قىلغان گەپ. ھەممىمىز بىلىمىز، زادى ئۇ يەردە قىلغان ئۇ زات. ئەمدى بۇ يەردە ھىجرەتنىڭكى ئۆزىنىڭ ئالدىدىكى نەرسە يوق قىلىۋاتقان بىلەن سەن، مەن گۇناھ ئۆتكۈزۈۋەتتىم دەپ مۇنداق قىلسا، سېنىڭ ئاشۇ قىلغان ھىجرىتىڭ ھەممىسى يوق قىلىۋاتىدۇ ئەمەسمۇ دېدى. بۇ يەردە يەنە ھىجرەتنىڭكى ئۆزى قانداق گەپ؟ يەنە شۇ مەن مۇھاجىر دەپ ھىجرەت قىلىشنىڭكى ئالدىدا ئۇ كىشىنىڭ ھەققىنى، پۇلىنى مۇنداق يېۋالغان بولسا، ئەمما بۇ ھىجرەتنىڭ ئۆزى توغرا. ئۇ ھېلىقى مۇشۇ بەندە بولغاندىكى بەزى بىر خاتالىقلارنى، كەمچىلىكلەرنى، ئىبادەتنى، ھارام ئىشنى قىلىپ قويسىمۇ، يا گۇناھقا ئالاقىدار بولغان، بۇنى، بۇ ھىجرەت رەسمىي توغرا بىر شەكىلدە بولسا، ئۇنى يوق قىلىۋاتىدۇ. ئەمما ھوقۇق مەسىلىسى بولغان بولسا، كىشىنىڭ ھەققى بار، ھەرگىز قىلالمايدۇ. بۇنى بىلىپ قويۇش كېرەك. بۇ بەك مۇھىم. مەن ھىجرەت قىلدىم دەپ ئاپىرىپ، كىشىنىڭ ھەققىنى، سەن ھىجرەت قىلغان پۇل لازىم ئەمەس دەپ ئېلىۋېلىپ، ئۇ كىشىنىڭ ھەققىنى يەپ، ياكى ئانى قىلدۇق، مانى قىلدۇق دەپ ئۇنداق سۇغۇرۇۋېلىشنىڭ ئۆزى بۇ ھىجرەتكە ھېچقانداق ئالاقىسىز. بۇ ھىجرەت، ھىجرەت ئەمەس. ئۇ نېمە؟ ئۇ كاززاپ ئۇ. ئۇ دىننى بۇلغايدىغان، دىننىڭكى شەنىنى ۋەيران قىلىۋاتىدىغان نېمىلەر ئۇ؟ گۇرۇپپىلار ئۇ. ئۇنىڭدىن قەتئىي نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىش كېرەك. ئۇ ھىجرەت يوق قىلالمايدۇ ئۇنى. ئۇ كىشىنىڭ ھەققى ئۇ. ھەتتا مانا كاپىرنىڭ ئۈستىدىكى ھەققىنىمۇ ئاللا ئېلىپ بەردى ئەمەسما؟ ئاش دوزاخقا كىرگۈزۈشنى بىر ھەممىنى ئەكىرىپ، ھەتتاكى ئەنە جانلىقلارنىڭ ئۆزى بىر ھايۋان، يەنە بىر ھايۋان تەپسە يا ئۈسۈۋاتسا، شۇنىڭدىن تارتىپ قىساسنى ئېلىپ بەردى ئەمەسمۇ ئاللا تائالا؟ ئانداق بولغاندىن كېيىن بۇنى جەزمەن ئېلىپ بەردى، ئۇنى ئۆتمەيدۇ. ئۇنى يوق قىلالمايدۇ. شۇنىڭدەك ھەجنىڭكى ئۆزىمۇ شۇ. مانا بۇ ھەجنىڭكى ئۆزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دېگىنىدەك، مانا مەبرۇر ھەج بولغان بولسا، بۇنىڭغا بېرىدىغان مۇكاپات نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ پەقەت جەننەت دېدى. بۇ نېمە قارىتىلدى؟ ئۇ ئەگەر شۇ ھەجنىڭكى ئۆزى، مانا ھەججى مەبرۇر بولسا، ئۇنىڭ ھەج قىلىش جەريانىنىڭكى ئۆزىدە خاتا، مۇنداق بىر گۇناھ مەسىيەت ئىش قىلمىسا ئاندىكى بولىدۇ. يەنى ھەجنىڭكى ئۆزى يوق قىلىۋاتىدۇ دېگەن گەپ، مانا مۇشۇ شەكىلدىكى. مانا مۇشۇ شەكىلدە ھەج بولۇپ، ئاندىن كېيىن ئۇ ھەج ئاشتاق بولغان بولسا، ئۇنىڭ ئالدىدا قىلغان ئاشۇنداق گۇناھنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئاپىسى تۇغقاندەك ئاپئاق قالىدۇ. ئەمما كىشىنىڭ ھەققىنى، مانا ئۇ ئۇرۇۋالغان، يېۋالغان، بۇلىۋالغان، ئوغرىلىۋالغان، ئالداپ ئېلىۋالغان، مانا مۇشۇنداق پۇلنى يا سۆرەپ تۇرۇپ ئۇنى، ئۆتنىگە سوراپ تۇرۇپ ئۇنى بەرمىگەن، تىلىۋالغان بولغان بولسا، بۇ ئۇنى يوق قىلالمايدۇ. ئىللاكى ئۇنىڭ تۆۋىسى نېمە؟ ئەينەن شۇنىچۇ ئۆز جايىغا بېرىسىز. نېمە دېگەن بولسا شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇچۇ تۈگەيدۇ، بولمىسا شۇ تۈگىمەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىستىن چىقتىكى، مانا ھەر قانداق بىر ئادەم مۇشۇنداق بىر خاتا ئىشنى ئۆتكۈزۈپ قويسا، يەنى ئىمانغا زىت، مانا بۇ ئىبادەتكە ئالاقىدار مەسىلىلەر، ئىشلار بولغان بولسا، مانا ئۇ ئىشلارنىڭ ئۆزى، ئۇ ئادەم مۇسۇلمان بولغاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئىسلام ئۇنى ئۈچۈن يوق قىلىدۇ. ئاپئاق بولىدۇ، ئۇنى سۈرۈشتە قىلىش ئۈچۈن ھېچقانداق نېمە يوق. سەن زىنا قىپسەن، ئوغرىلىق قىپسەن ياكى ئاشۇنى ھاراق ئىچىپسەن دەيدىغان ئىش شۇ يوق. شۇنىڭدەك ھەج ۋە ئۇنىڭدىن باشقا ھىجرەتتىن ئىبارەت بولغان نەرسە مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. يەنى دېمەك، ئىسلامنىڭكى مانا پايدىسىچۇ، مانا مۇشۇنداقچۇ پايدىلىق دېمەكچى ئەمدى. والحديثان مرويان عن أبي هريرة رضي الله تعالى عنه. ئەبۇ ھۇرەيرەدىن رىۋايەت قىلىنغان ئىككى ھەدىس. ئۇ ئىككى ھەدىس قاۋۇ؟ دېدى ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىككى ھەدىسنىڭكى بىرى، قال الله تعالى: أنا أغنى الشركاء عن الشرك دېگەن ھەدىس ۋە يەنە بىر ھەدىستىكى الكبرياء ردائي دېگەن بۇ ئىككى ھەدىس ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان. بۇ ھەدىسنى ئۇزاق قالماي زىكىر قىلىمىز، رىبا ۋە كىبىر بابىدا ئىنشائاللاھۇ تائالا. مانا بۇ ھەدىستىكى ما يەرگە ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ ما بابنىڭكى ئاخىرى ما يەرگە قوشۇپ قويسىمۇ، لېكىن بۇ ھەدىسنىڭكى مەزمۇنى ما ئىمانغا ئالاقىدار ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى مەن ئۆزىنىڭكى جايى بولغان ئاشۇ يەرگە نېمە قىلىپ قويدۇم؟ ئاشۇ بابقا ئەكىرىپ قويدۇم، يۆتكەپ قويدۇم. ئانداق بولغاندىن كېيىن ئاشۇ مىشكا نېمىنىڭكى مەسابىھ سۈننەتى ما يەردە بولمىغان بولسا، ما كىتاب بولمىغان بولسا، ۋوي يوقكەن دېمەڭ، مەن ئا يەردە دەپ قويىمەن. دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.